أو محدرنا طرحنا عميم نولد لنا بزعب عالم كم يقرنا نريع إرتنا نبي قطعت خيط جن هذا هذا وش كم زلنا فلت كان عرينا خزانة وشتنا تسقمنا نوبي حيت كيدنيا أتهاد من بسخان لنا قسن دالكا راي إيزين كلمة لرئلو زغمتاو لوطي مص ريو لنا مستني عالم جلوبال قالتي ابناي وشط سمعتناون فلي زبل سمعتنا مص يمص كله اتم عرامه بإرترانون قال يقلطف دللو قال يجن اوكي this is about time حج زي مصيا مخنياتو ترادادي إنا بزعبا هاجر دلنا الرأي هذا مخانو ترادادينا very few دخون قلعو تقول هاجر اوغن مس منغستي هالو انصر منغستي هالو بهايمانوت تفلالي يخون زع هاجر زيا معي يتبلني سومك عرب إرتراب عرب تتجع بعرب كوينا خمسة تكبر عرب تقاموا لالو عرب الله قصوا لالو نماني عرب مش نماني خلا قصوا هجي اتي افراح الشقر نتن عخاد مسل كستاناي نعون خد كسب كتبلسي عرب نب عرب You can't do this. It's all over. It's all over. كله تتبلو فشيلي. بهيمانوت كباس يوم صباح نقولنا بناخد صقع يوم زي بناخد نبري كلون يوم اتهم دك خبزة. تيوم كان بعرب خد يوم عدة رغبكم. عدة رغبكم. بأنصارو قم بحبح دبولكم بارايو ناي دولار بقبري نروسكم ديت أقامي قربتكم سودان دولار كتبول أخبلو مسكينة حزبي بتنتن كتبولو زفتنكم يخو اسغاتكم هايمانوتكم غزاعات مخانمبر ناتكم دليت كتقبرو تبقسكم كمان يتفلطون قالو أنا بدحري طرح كتبلو نحنا كن بهاجرنا صوت هايلا nobody will mess up with Eritrea na Eritrea تأجم نفلطو إنا وشتاو تأجمو طرحي هرايدو نزيع في حيركم ما كلكم في حيركم ما بعلم سالة هاجراويان جغانو مس منغستي تأجم دلن نمبر إرتراناس متصاوت سبايت خون نايلو وغاز خوفلو جغانو لو واجهم تفتيني كله جمع بالكاب كل تجركا سرحك اختصرح بدحري ياخد تصاوت لنا خنبان بولا هنا خي عشان برا قبلو دك عدي أنا عايش له نزيوم هريم ناس أفسلتان متينات صباح كم تصاوت خنكون أنا خالفلنا هنا نقال سمبر نجزيو ربحاتنا يوم أنا ينخيت أجمع ينخيت إرترا أب جوبو أب سنشرو أب كتما أب بحري عصمت بتصوتنا له أب بحر له أب جوبو له أب سنشرو له أب سرقياتات كتماتات له عصمنا ديت تخلو قرات مريتي بنان زبير ترى نزيو ما يكحدني نبوليتيكان يزقحد مبر منم كسادو تتقنطبت
نسواتناتو أي كخدني فتصم نسواتو أبويز كخا مخيرنا ديو عدلنا ديو أي فلتنان إذن كل تودب جماعة شعبيان دولون نخلو هزبي إرترات أرني فان دخداين كم إثيوبيا ناي محارا نبينو ناي تقراي نبينو ناي أورومو نبينو يكونن إيخم تنكل تودبات حماقات خونو نفعات كاب كل إرتراوي سويين حقيفا أقادي لنين بالليج عاز وسد زقونا يخون سبيا لن بالليج عازو نحنا جقنا دبلكاس سبأي لنا بإرترا نفس وكف قزع انت بجبها خوينا انت بشعبيا خوينا بطور نفات هاقراويان ودبات ينزين ناي قجلي ناي عليك ودبات هايكونان اتوشت انت سوئ كله كاب كل حبرة سب إرترايو هراي أنصار إثيوبيا خوينا يفلتني نفسي كلا كلا الله إثيوبيا تصبق راحزاتنا تتخم تصبع ركنا تخبيرنا أم تزاربنا تحسرنا جميرة كتنعقنا جميرة بزي بقنا تنفاسي بالكم كتولنا تانيحة نخلينا نبلالنا إذا حجي تسأل إيكونن تسأل إذا بحال حدا سب تصبق نحازكا نفسك خبيركا خلو كتتسألو خلا خنبر كنعقكا ديجريد كقبركا بزن تتقويو لكت كبلكا خمت خلو من مخانكا تريو كفرارحكا خمت خلو من مخانكا تريو إذا تسأل إيكونن كتقبر كم تخيل مقلاتي راسك ملسكم بلو عمنا أنا يتقربني حبنا حبني يدلخ مكا حيكون كون دلخ يحب إرتراو حبون نمبر تمكعتنيا يكونن عايت تنكفوني يدبل نمبر ناين داماتو مريت كيدو ندعر تنكفو ماكن أبقف أتي يدولعهم فلحو خيني يدولعهم سمع زنغا جر ربينك إرتراويان سلام تليهم كنا فلحو خينا هنبالحكينا and that's what we are doing thank you thank you راس تسمى تصفاي سدل كاللخو أفريقانا الذي ويفيش ويرمي له ويابرش كل تلاك بك عدل ويد أنا حمو برش عاكي كنت خاطر قلت أنا ويد تصفيش انتايد بالدولار راس تسمى الذي يرمي له تصفيش على خارخة ما يكون كلاتكم عليهم لغا ارمي له ويتصفش الله وقتل أنا زجر منو كوي بصري إثيوبيا سبب عنكر كان عربت حكاسي تجمع كوي أنت قال مسيركاتي حجي كي ترد أنا عندنا خوم نخوم حجي كل سب كي ترد أنتار إثيوبيا زخون أنتار ربحوا مالت كوي سلسة مهارنا هنا خوم سلسة مهارنا هنا عبينا نشتنا مالت أنتار إثيوبيا خاتخون تردي كادي خي ترد أكمل مبزحتو سبجين كي ترد أنتار إثيوبيا زخون مال إثيوبيا بفتم نيرترا جزء أتاي تفلتني ولا حنت غير أتاي تفلتني نحنا يعني إثيوبيا نجزء نيرنا ولا حنت نحنا هنا خالص الإزل النمبر نسمع يقولوننا أجلسي بزح عندنا بزعبا إثيوبيا خزرب نسمع ولا حنت سأجمع لنا من إثيوبيا قبل لنا ولا حنت شجري بلون كسب حجي بتصبقنا جري يمدري يوزلو نحنا هنا بتصبقنا جري زي ندري يوزلنا أنا تقول داي مالي تارس دا نابكال خيد مبركين أو يامبر ونسي مزني أمريكا محزنة سي نسان دا حن قتل لا با
بخمي خاصل إلك هذا نير أساسا انت شبو راس كل جزء عن صار إثيوبيا هذا سلله ما تشوف أركان علوم عتت حنسات الصوي نتبت بنعكت العتت عيمت قال قد كيف ودحنا ودا لما راسي يودا يرح انتاي مسيلك سامي ابز حجي إثيوبياوያን من أمريكاوያን ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ኣብ ትቐርና ኣፍሪቃ ኢትዮጵያ ዘይብሉ ወላ ሓንቲ ምስ ካልእ ክደራደሩ ይክእሉ እዮም ሕወሓት ኣይደራደሩን እዮም ሻዕብያ ኣይደራደሩን እዮም እዚኣ ሰብ ክፈልጥ ኣለዎ እዚኣ ኩሉ ግዜ እዚኣ ንፅርቲ ፖሊሲ ናይ ኣሜሪካውያን እንታይ መሲልካ ንሓደ ምስ ሓርማ እዚኻ ውዕል ትገብር ዋላ ምፃፀ بعينهم አይትራእይዎ ንኣብነት ንእስያስ ኮፍ ኢሎም ድሕሪ ሓደ ኣሜሪካዊ መፂኡ ዘራሪቦ ዲፕሎማት ድዩ ወላ ገለ ድዩ ዝኾነ ነገር መፂኡ ድሕሪ ኣዘራሪቦ ንእስያስ ኮፍ ኣባሃልኡ ኣዘራርቡ ኩሉ ነገር ኩሉ የንብብዎ እንታይ ዓይነት ሰብ እዩ መፅሓፍቲ ኣለዎም ሳይኮሎጂ ናቶም በቃ እቲ ባህርያትካ እቲ ኮፍ ኣባሃለኻ ኣዘራርባኻ ኣጠቃምታኻ ብምሉእ ነገር ኣንቢቦም እዮም ኮፍ ዘብልዎ ምስ ከምዚ ዓይነት ሰብሲ ከመይ ጌርካ ኢኻ ዲል ትገብር ከዓ ፈልጥዎ እዮም سئلهم هايكنهم راندملي يكونون نسئلهم مسخا وعد زغبر إرترا خمت سخا بلبخا زلو بزعبا إرترا بزعبا حزب إرترا بزعبا تتاريخ بزعبا تترخانا عواته قال خم يبلو من أبروسو كمت نحنا ننبوبو غيرنا يكون من زنبوبو كومو خي مسلنا حجي اندحر عبت زخون جيوبوليتكس لوط اندحر على إثيوبيا خي حاسكا زخون نجر كجبر أيكالين ولا خجبر انتخوينهم من إرترا قارين كامس إثيوبيا مالتي جيك تهاجر زي كون كان أو تحوسة كم نعنا تعريقة حدا حيل تفتر معه نتحيل شعوب أمريكا تقوم له مع شركة مسؤول شركة تقوم معه of course أمريكا يخصبوا الكامبرا يتخصبوا لهم مستزلهم تكنولوجي مستزلهم حبريتها مستزلهم إيكونومي مسكولو كرب حلقة يمزقولهم برسخة 8 تربيحهم 10 تربيح خان فوق معه ስለዚህ ኣይትሕሰብዎ እዚ ኩሉ ዝግበር ዘሎ ፕሮፓጋንዳ ናይ ሻዕብያ ሓሶት እዩ ወላ ሓንቲ ነገር ክገብሩ ይክእሉ እዮም ቀዳማይ ነገር ባህርያት ናይ ኢሳያስ ከምኡ ዘፍቅድ ኣይኮነን ከምዚ በቃ ተፈትሑ ከምዚ ኮይኑ መጀመርታ ናይ ኣሜሪካ ፀገም ኣይኮነን ናይ ኢሳያስ ፀገሚ ፖሊስ ናይ ኢሳያስ ዘሰዓቦ ሕማቕ ነገር እምበር ናይ ኣሜሪካ ፀቕጢ ወይ ናይ ኣሜሪካ ሳዕብየን ኣይኮነን እቲ ተፈጢሩ ዘሎ ማለት سانكشن ديو ولا زخونه بلوه مال زي مسمع قال كابتن إسياس والقاو بحر زبقس الأمبر كابتن أمريكان دليتات وي كابتن أمريكان زلهم ناي دقة بوليس كمان أيكونا of course نسوم الله ميجن قالوا تهاجر السرح عندي انتي دول خايم دحر نوشت هاجر كاكون نوشت عدها كو خمس جير كحزة خمس جير كخمس كبر قال كوي بلخاني of course the basic زخونه human rights سو ناي UN وعلي أيام وعد دحري شحنت عتميتن 45 أب 48 زوجة مالتي إت بيزك زخونة هيمان رايت سال كأو خطوة صعيد خلنها إيرترا نعو فري معها هاجر كوينا زل هجي نعو خيو على كا نعو خي تكبر كا زخونة نجار كتجبرها يدخلنها يحلفوا خاني مناتو السودا يحلفك كاي سياس ده يحلفك كاي زخونة حق النحرت إحس كاكو يحلفك كانكو بتناس مسرة سوم كا خم عمال ስለዚህ ናቱ ፖሊሲ ናቱ ክስታይድ ኣምበር ዳርታ ይስራሕ ኣሎ ብኤርትራ ክንፈልጣለን ኣብ ኤርትራ ይስራሕ ዘሎ ነሽን ቢልድኒ ዕፁብቲ ሃገር ይሰርሕ ዘሎ ክኸፍታ ይደልኒ ኢሳያስ ይኽፈታ እንደነታ ዶ ብሓንቲ መዓልቲ ጥር ዝብል ሰብ ኣይትረክብኒ ካብ ኤርትራ እንድሕር ነታ ዶ ከፊትዋ ስለዚ ክትክፈት ኣይትከኣልን እያ ኢስ ኢምፖሲብል ኢሳያስ ይጠፍእ እምበር ነታ ኤርትራ ኣይከፍታኒ ምስ ዝኾነ ዓዲ ዝምድና ገይሩ ካልኦትከ كخافتا يمزولي open society يمزولي ساتو كلوز زخونه society ديلنيو open زخونه society خفطر يمدلي حجي انصارت بوليس ناي كالا علامات انصارت بوليس ناي امريكا يخيدالو بعل مال اساس مال ابي اثيوبيا غين open society كفوتي لذي اب حوحات ترينا يزانا حجي حوحات كا نتا شعبيه ميلا تقم زلا مال تعصوا الله مال زي تكايز زلا كمجيرو نتخباب تصليوم كمجيرو سقاز نبرت تግራይ سقاز نبرت نئسياس كمجيرو ابتحتو يتيوالو نري علنا وانا كل من اسي هاديمو اب تግራይ ዝከብ ነይሩ ንሱ ይኻንዑ ፀገም ዝኾነ ነይሩ ማ ከም ስጋት ንስልጣኑ ዝኾነ ዝነበረ ማ ስለዚህ
ፅልኢ ኢትዮጵያ እንድሕር ኣለካ ምስ እስያስ ከይድካ ትቁረን ጥራሕ እዩ ዘለካ ምስኡ ኢኻ ዝኾነ ነገር ክትገብር ዘለካ ማለት እምበር ኢትዮጵያ ዋላ ሓንቲ ፀላኢት ዝኾነ ፀላኢት ትግራይ ኣይኮነስ ፀላኢት ኤርትራ ኣይኮነን ንሕና ኢና ፀላእቲ ነፍስና ባዕልና ኢና እቶም ኤርትራውያን እቶም ተጋሩ ኢና ፀላእቲ ነፍስና ማለት እምበር ድራማታት ዝካየድ ዘሎ ንሪኦ ኣለና እኮ ብዙሕ ድራማታት በቃ ከምዚ ገይሩ ዶ ዑስማን ዶ ገለመታት ዶ ገለገለ ብሉና ኣሎ መን ከዘይራኸብ ምስ ኩሉ ይራኸቡ ሰብ ንኣሜሪካውያን ዳ ዝኾነ ይራኸቡ ዘፍርይዎ ግን የብሎም ሻዕብያ ዝኾነ ነገር ክትገብር ኣይትኽእልኒ ኢኻ እቲ ፓተርን ሪኦሞ እዮም እቲ ቅድሚ ሕጂ ዝምድናታት ዝገበሮ በዓል ቀጠር ከመይ ገይሮም ንቀጠር ጠሊሞማ ከመይ ገይሮም ንበዓል ኢማራት ጠሊሞሞ ማንፃሮም ዝሰርሕሎ ከመይ ገይሮም ንካልኦት ክስታይ ገብሮ እቲ ከምዚ ክሬዲት ካርድ ብዛዓዲ ዝሕዙልና እኮ እዮም ዝሕዙልካ ካስ ኣብቲ ሃገራት ከዓ ከምኡ ኣለኩ እንድሕር ኣስጋኣ ኮንካ ልቓሕ ክትከፍል ዘይትኽእል ትኾንካ ዝኾነ ውዕል እንድሕር ትድምስስ ኮንካ ምስ ካልኦት ሃገራት ንዓኻ ምስኻ ዝኾነ ይኹን ነገር ክገብሩ ይክእሉኒ እዚኻ እንድሕር ኣሸጊርካዮም ከዓ ድርቢልካ ማለት እዚስ ከምዚ ዝመስል ዘሎ ናይ ዓድና ሕጂ ካታ ናይ ፅልእ ናይ ኢትዮጵያ ከይንሕናቕ ንጥንቀቕ ኣለና ቴንክዩ ዓርቀይ ተስፍሽ ሓንቲ ኣያና ዕድል ሃቡና ሓንሳ 316 ንዓይ እንዴት መልሲ ኣና መልሲ ክህቤ ሓንሳ ብኑጥ ኤርሚያስ መመልስዎ ሽዑስኩም ሳትሳይ ግዜ ትምልሱ ኦኬ ራእሰይ ወክስታይ ክልተ ግዜ ሕጅኩማስ ኤርሚያስ እንታይ ሽሙ ማለት ሲ ፍልጠት ፅቡቅ እንዲሁ ናይ ብሓቂ ተስፍሽ ኢትዮጵያውያን ከም ዘይፀልኡና ክትዛረብ ከለኻ ስኻ ነቲ ኤርትራ ትፀልኦ ኮይንካ ኢኻ ትዛረብ ፀኒሕ ተረዲእካ እሞ መንግስቲ ኤርትራስ ንኢማራት ጠሊማቶ ወይ ከዓ መንግስቲ ኤርትራስ ንኢማራት ጠሊምዋ ገለ ትብል ነርካ እስኪ ፕሩፍ ጌርካ ረዳእኒ ኢንሻአላህ ሓደ ብዙሕ ነገር ክፈልጥ እንደይደሊ ኣነ መንግስቲ ኤርትራስ ንኢማራት ጠሊምዋ ኢማራት ብመንግስቲ ኤርትራ ተጠሊማ ዝብልሲ እስቲ ፕሩፍ ጌርካ ረዳእኒ ጀስት እዚኣ ጥራይ እስኪ ብድሕሪኡ መልስ ክምልስ ይኣቡ ከለኹ كان يسمى لبنا ኣብ ትሕቶይ ጥራይ ክድሓን ግደብልካን ፅቡቅ ሕጂ ንቀጠር ከም ጠለሞም እስያስ ትፈልጥ ዲኻ 300 ሚልዮን ልዕሊ 300 ሚልዮን ዶላር ከም ዝእውድዎ ናይ ኢማራት ጥልመት ሲ ብመንግስቲ ኤርትራ ዝበፅሓ ጥልመት ሲ ኣረዳእኒ ኢለካ ዘለኹ ናይ ኢማራት ካ ውዕል ገይሩ ነይሩ ብዓሰብ ትፈልጥ ኢኻ ምሽ ውዕል ሲ ክንሪኦ ጎግል ጌርና ዲና ወይ ከዓ ብዝተፈላለየ ናይ ሚድያታት ካብ ዝተፅሓፈ ዝኾነ መርትዖ ዝኸውን ክተቅርበልና ትኽእል ዲኻ ወይስ ንዘረባ ጥራይ ኢኻ ትዘርብ ቤት ፍርዲ ዲኻ ኣብ ቤት ፍርዲ ዲና ዘለና ኣነ ዶክመንት ዘምፃልካ በቃ ሓራ ገዲፈ ኣለኹ ኣይትምልሳን ከም ዝኾንካ ፈሊጠ ኖ ባዕልኻ ትፈልጠን ዲኻ አንተ ንግደፎን ዶ በቃ ትፈልጠን ዲኻ ናይ ዓሰብ ትፈልጠን ዲኻ እንታይ ካብ ላዕልታይ ንትግራይ ሕቂ ደብዲባታ ካብ ዓሰብ አብርሽ ቆይ ያንተ ነገር ካለሁ ሓንሳብ ኣይኮነትን ትግራይ ደብዲባ ኢማራት ኤርሚል ትፈልጥ ኣታታይ መዓት ይወደይ እንታይ ደይኹም ዋጭዋጭ ኢልኩም ለሓወይ ሓዲድ ተዘርቡና በቃ ድሓን ኣዛርቡና ምሻሎ ኣነሲ ክፈልጥ ክመሃር ስለ ዝደልኹ ሓቲተ ንዘረባ ከም ተዘረብካያ ግን ተረዲእኒ ኣሎ ድሓን ገደፋ ዶ ዶክመንት ትብለና ዘለካ ዶክመንት ኣብዚ ዳ ቤት ፍርዲ ወይ በስመ ኣብ ተስፍሽ ሓወይ ፅቡቅ እንዲኻ ገሊጥካ ኣሎ ኤርሚል እንታይ ድመሲልካ ሕጂ እንታይ መሲልኩም ኣብ ታሪክ ዶኩሜንት ምፅገለ በሃል ኤርሚል ሓወይ ኣብዚ ናይ ዴና ጉዳይ ግን ከምዚ ጓል ሕጂ ምስ ኣደቂስካሲ ኣበይ ዳ ተላሚትካ ይትብለካ ነ እንታይ ዝብል ዘለኹ ኣነ እንታይ ዝብል ዘለኹ እቲ እንሰምዖ ዘለና ዘረባ ኣሎ ሕጂ እቲ እንሰምዖ ዘረባሲ ካልኦት ዝተዛረቡ ብዓበይቲ ሚድያታት ደረጃ ዝተሰምዐ ዝተፈላለዩ ነገራት ተልዩ ብኡ ተወኪስና ነቲ ዘረባሲ በመርቶስ ሚድያ ትብል ካባይ ዝዓቢ ሚድያ ኤርሚል ካባይ ዝዓቢ ሚድያ ተስፍሽ ንዓባ በጃኻ ስማ አንተ ካባይ ዝፈልጥ ሰብ የለን ካባይ ላዕሊ ዝትንትን የለን ክነግረካ ኣነ I know
every night كنتانرايو I never miss a point وين يجي الفندالة كان ده رسيك عنده وجه عنده وقدفنا وكان تأثرنا وكان عن رسيك أنا زغلو أنا عباب مريم لك أنت معادي أنا سكفلس لزدلقو نزرب خاسي كراجو دللي زخل نجر دللي ما بتنكابو ناي قطر تفلت يا خانا إمارات معادي دي ما حجينا بالنت تزارب بانتي سرسيستي نقص البجعلك أما بقى أنا كو يقرفوا له كو يقرفوا له كو حجي نابت زرب يترايك من لسانه حجي أنا أنت هيك بالمسيلك نا إيرتراويان أيتردوني خانا نورمال نا إيرتراويان نمرد أزاكل تشفيشن كالوتن زاربو زربان تاي مسل مسمع ترايكوي نمرد أوسي إذن تراي زرليكا خالي ولا حانت تم نا إثيوبيا حزب إثيوبيا ويكا أتي حرستا يزبهال مشكنا يعني بمحرنيا جبري يزبهال من مثل إيه بلون ولا حدا أنا نهزبسي قبل الهزب تسأل إلا وقله أت بوليتيكا وإليت جن أي فتوى نانيو نإرتراويان كم زفت وكا غيركا مزراب بعلو خاص إرتراويسي تسأل كم زخون كامر آيات زي كوينو حدا جزي أب ريوت ميديا قدمنا كوينات تجراي حدا إرتراوي انترفيو قبرنيرو مستيدي ريوت تيدي ريوت بمرقسي إرترا تبع حاجر يلان بالنيرو كمو ينيرو أنا إرترا تبع حاجر كم زلاسي فتشم يبالنيرو كذكركم ندحركم كأ أبي أحمد نمجمرا جزء أب أمريكا مسيو أب زنبرلو جزء شعو حطو حاتي تنيرو بس أبانا يبحر إرترا إثيوبياس بتاريخن بجغرافن واننت ناي بحري يقبع كم زخونة مرقاقز اسألو بس عباز نقر سنتاي تبل إلو حاتي توانيرو anyway نابتي انترفيو كمالسكم اتي إرتراوي نحنا إثيوبياويانينا بحالائيو دمز تخفللو بارنت زبل مصحف صحيفو سلازنبر ايو نابو عديمو ابز تعدملو وان بزعبا إرترا بزح حطو نيرو اتي إرتراو جن انتايلو مجلسلو تفلد ديخا كاب زغره من مالت ناتكم نا إثيوبياويان صقم يلو إرترا تبعال حاجر يلان إثيوبيا بزي بحر أيتنبرن ويكا بحر إرتراس نا إثيوبيا يواننتو إلكم تزارو ومبر نتهزبي قبل عليو زورد زلو وصع شجر عين تايكم نيو زي ناتكم صقم هزبي إرترا خمانسي إذن يجيرو كسمعكم زي كاله بزعابا قبل عليو زوص بزعابا قبل عليو زورد زلو صقمن شجر نسي نعخم أقدسكم تزاربكم سلازي تفرلت إذن يبكم نيلوم حق خاي نابنت نمن كالعلالكم مسيلكم نتأمرات نجرا كالعلالكم تأمرات نجرا نمن قستي إرتراس نمسق نويلو نمن تايلو لعل فرقي اتهاجرتي كدكي من اسي كباتاتن زغبرلنا سرعات ايو يلو سو انتاينا تاريفنا زلو يلو تاريفنا زلو نتهاجرتي اتقصاصيركا لعل بثري كابو نلعلي ولا حنت كحزيك البوليس اقميتكا ازبي إرترا اب تحت إثيوبيا كغزا زخللو بوليسيتا زرغيخا بحر ونينكا منباري تاريفنا يبل نيرو ازيوم إليتاتنا إثيوبيانيستيوم ازوم إليتاتنا إثيوبيانيستكا قبل علي تግራይ استخطلو بوليتيكا اندحرينا لعلي إثيوبيا لعلي تغارو إثيوبياو خون اب تاريخ إثيوبيا مانم يله نحنا إثيوبيانينا زبل ابرشكو تككلكو حقكو لعلي تግራዋይ إثيوبياوي إيلو كزارب زخيل يلن نفسي محرو
ጀነራል አሳምነው ጽጌ ዝበሃል ሰብአይ ካባይ ካብቲ አምሓራይ ዝበሃልሲ ኢትዮጵያውነት መልክዕን ጽባቐን ዘለዎ ኣብ ትግራይ እዩ ምኽንያቱ ኣብ ታሪክ ኢትዮጵያ ልዕሊ ትግራዋይ ኢትዮጵያው ኾን ዝኽእል የለን ኢሉ ተዛሪቡ ነይሩ that's fact ግን ነዚ ኢትዮጵያዊ ዝኾነ መሰረት ና ኢትዮጵያውነት ዝተኸለ ትግራዋይ ኤሊት ኢትዮጵያውያን ግን ከመገይሮም ጆኖሳይድ ፈጽመውሉ ንሪኦ ኢና how come ንዓና ክፈቶና ኢልኩም ክትሓስቡ كم بوليتيكينياتات كتحاسبوس نحنا إنا نعوم صل زل النمبر نصهم صل يبلو من إلك كتزارب كل عاصي كم أنا ندعي على هذا الجزيس نشعبي مقوام كله نجري نتعب إثيوبيا زلوا بوليتيكينيا إللي تجن مقوام كله نجري سلزي أنا هذا الجزيس confused تجبروني إخم بونا سلزي نزوم كم بعل أبرش زعمسله ناي بعل جيتها شورة دا بوليتيكا حيزو زك على السبكة أنت يكبل دلي إثيوبيا كنفرس عينا تبلو زنوبركم بعلكم يخم إثيوبيا نسخم مسارتنا إثيوبيا نسخم مسارتنا إثيوبيا قولكم إثيوبيا إسران شو عتن عمد كتجوز وأقول لهم كا ني إثيوبيا والنتن أما أهل هاجر نزنبرة بوليتيكا خم نعرات كيلو كعوة لكم إيرترا واقع كتكفل غيركم معهم أبوان كوينات تجراي إذا كله إثيوبياوي من قصتي إرترا نايل معات دو قال ملا الزبل الزنابرة أنت يكونون عنا إثيوبيان كنسنا تسألين نابلو قداي كم بوليتيكا كتري وقول لهم تاوايكو أنت أمنتاي سلستقاقنا إنا أمنتاي حمق سرح سلسرح ناينا إزوم إثيوبياويان بمولهم تتقليلهم سي لا شيطنا صنعنا عطانا عنا حساو سلازا قنصلكم إرترا قنصلكم عطا تعقس اندو بجاها تعقس سامي ميوت قبرلنا بجاها نزي كتل سقط رايحة تحمون بش حجي انت يمثلكم تي مسيلسي تغارو تايسي قليل عطا تاي معاتو نعاقا خنا قنصل تتصلينا درباي أورش هضربو جيجا تعرفي قتل انت يمثلك تي ጌታቸው ረዳ ዘአምኑ ሰባትሲ ጌታቸው ረዳ እንታይ ይብል ነይሩ እጂ ንመንግስቲ ፌደራል መንግስቲ በቃ ከድህን ይልሓጽ ይዘሉ ሓቀይ በቂ ጌታቸው ረዳ በቃ እዚ ሙስሊ ዝመስል ዘሎ ተማሊ እንታይ ይብል ከም ዝነበረ እንፈልጦ ኢና ሳኒታይዘር ተባሂሉ ኣብ ዝነበረሉ ግዜ ይዛረቦ ዝነበረ እንፈልጦ ኢና ስምዑ እስኪ ማለት በሚል ነገር ብቻ ነው ስምዑ በአብያተ ክርስቲያናት ብዙ ጊዜ ያው እኛም በረሃ ሆነን ኢትዮጵያ ተወደም በምንልበት ሰዓት እንታይ ዝብል ዘሎ ብዙሕ ግዜ በረኻ ኣብ ዝነበርናሉ ግዜ ኢትዮጵያ ተወደም ኣብ ንብለሉ ወይ ከዓ ትፍረስ ኣብ ንብለሉ ግዜ ዝነበርና እዋን ዝብል ዘሎ ብልጽግና ኢትዮጵያ ትፍረስ ዝብል ዝነበረ ሰብኣይ ሒዚ እዩ ኢትዮጵያ ትድሓን ዘይኮነስ ስልጣነ ይድሓን ኢሉ ዝሰርሕ ዘሎ ኢትዮጵያ ከድሕና ኣይኮነን ወይ ከዓ ሽግር ህዝቢ ትግራይ ፖለቲካ ይታ ኤርሚለዚ أتا بوليتيكان كتاين فلان زربانا أتا تايكم كونكم سعلاندنا نسمعكم نيرنا عقل باقبرو وما بوليتيكان كتاين زي ردا أكازلو إذا ناقول غير كايكو زي بوليتيكا حج استردي إني الكاريخات زارب زلها إرمي لا زي بوليتيكا السخا ناتكا كنقرك حق كنقرك ما لفندي بتجاربو قيومي خا بك السخا قيومي خا
يوم فريحك ناب شعبنا سخان انت إذا هتقبر زي الخاص خاص انت هاي معاتي ودي ده يكون كان سخان نماني هتوارا زي الخاص يودرد توارا زي نبع خاص دون خاصة تسفش تعجس مو كما يجينا مو بوليتيكا زي كون كاتزاربنا زي الخاص كومو يبقى هتقالبت على كبوليتيكا ده تاني هتقول ما وصل لك تسفاي ما حدا طلطل كبل كم هم زي يودد احمد مش عاركه يودد غد يسرى اسكدهم جيناكم زي سمع زربا خماناتك عقل غيرنا نسمع صنحناسي ود زرى بك تسفش كنغركا اتا وليدا اطبيا زعبيتك ودب نعا خسس نتي ارتراوي انت يا اخوك انا ولا انت قبرك يكلني فا دايما عاد يودي اجي انا انت يكبل مسيلك دلي اتز نبر زرب عندنا ملس كهب زدل زلخو تملسيك انت ايو ابز ساعات زي بطعمي كاب زغرمن زربا مالتي نحنا ኤርትራውያን ኢና ንኢትዮጵያ ንጸል ዝብል ዘረባ ጌጋ እዩ በቃ ጌጋ እዩ ከምኡ ኢሉ ኣይዝረብን እዩ ከመ ቢልና ኢና ንሕና ንኢትዮጵያ ንጸልአ ዘለና ኣነ ንኢትዮጵያ ይጸልአኒ ግን እቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ፖለቲካ ግን አንጻር ህላዌና አንጻር ህዝብና አንጻር ፖለቲካና እዩ እዚ ተዘይከውን ካልወላ ሓንቲ ኣብዚ ሰዓት እዚ بإثيوبياونت بقى بإثيوبيا بتاع حبون زنبرة من يتلكا نيا محرا حزبي وحكي محرا كمان حزب زعبا إثيوبيا يكون نزق على زلو توديا بمنتاي بزعبا منتاي بزعبا هلاوي محرا يطرا يزق على زلو سلازي إرتراون بزعبا هلاوي إرترا أنت تقالسسي نوري يكونن سلازي أنا أنت أزبل نايبعل أبرش زربا لا كل جزء تزرب أنت بسنكي إرترا نكتجنس الزجبرنا أي سماين هاجركا حق إن مزراب زعكل بمنجست إرترا تحجزكا بمنجست إرترا أبجاس النتن تفلالي عتقن تفلالي تعلمن كم ودب دو نكتب البزح سعر تغييركا أنا عبا مرات كان جزء فليكم أبرش لا سايبك برابش حوي أبرشو كي ودي سلطينا نشعبيا لا كي ودي يتفوني يا أبرش أزرب كان بيتن سوسان بايلوت يسلطين نشعبيا مرات كان كاتم تعزلها يا كده أتوتني سياس ميتن سوسان نسو شدشة ميتن سلطونيلو ميتن سوسان بايلوت سلطين ناقين عيدر يدودي نشعبيا عدقات سمعنا هاجرك أنا بدحل أمو أنت أرك أنا أبز وانزيكو نايتهم تمالي زمرحهم زنبرة مروخات كنسهم نابسلت أن زمصهم بعال باج عدبلي يلما مرداسا أبتحتيهم كوي زمئزز الحجي أبرش بزي أكون كتحفر كوي زقبا أكانيرو مروخ كمرحكا أبوليتيكا ناي تግራይ አይተዓወቱን ኢልካስ ትማሊ ታላኣክት ነርና ንዝብሉ በዓል ይልማ መርዳሳ ኣብዚ እዋን እዚስ በዓል ብርሃኑ ጁላ ኣብ ትሕቲኦም ክትጎናባ ሕግባእካ ነይሩ ሕወሓትኩም ምስ ሙሉእ ጉድለቶም ኣብ ትግራይ ኮይኖም ኣብ ትሕቲ ብልጽግና ትግራይ ኣይንግዛእን ወይከ ሞት ኢሎም ይቃለሱ ምህለዎም እኮ እቶም ፖለቲከኛት ናይ ኢትዮጵያ ብሙሉኦም እንድሕር ሰሚዕኻዮም እኮ ኣብነት ገይሮም እኮ ይዛረቡሉ ኣለዉ ብዙሕ ጉድለት ክህልዎ ክእል እዩ ብልጽግና ዝበሃል ስርዓት መጺኡ ኣብ ሙሉእ ኢትዮጵያ ድላዩ ዘይገበረ ክልል እንተልዩ ትግራይ ጥራይ እዩ ኣይኖ ዋጋ ከፊሎም እዮም ኣይኖ መስዋዕትነት ተኸፊሉ እዩ ኣብ ትሕቲ ብልጽግና ትግዛእ ትግራይ ዘየላ ትግራይ ጥራይ ኢሎም ይዛረቡ ኣለዉ مسؤوم كوينو ترداديو أب تجراي كسرح نير وسخاتم كحلو زلخا صارقانوكو بجزء عفوا يسمع خاين دخا بسنك شعبيا
ካብ ትግራይ ከኣቱ ዘይምኽኣለ ይሕዝነኒ ጀነራል ዝኣክስ ብሰንኪ ሻዕብያ ኣብ ትግራይ ዘይምእታዊ ይሕዝነኒ ኢሉ ዝተዛረበ ባዕሉ ብኣፉ እቲ ትምካሐሉ ዘለኻ ጀነራል ጻድቃን ቀቅድሚ ኩናት ትግራይ ምጅማሩ እንታይ ይብል ነይሩ ግደፍ ህዝቢ ትግራይ ትኽእሎን ኢኻ ግደፍ በዚ ተኸዶ ኣይትኽእልን ኢኻ ምስ በልኩወስ ገንዘብን ሓይሊ ዘይገዝኦ የለን ኢልኒ ኣብይ ኣሕመድ ኢሉ ኣብ ቀቅድሚ ኩናት ናይ ትግራይ ምጅማሩ ተዛሪቡ ነይሩ እንታይ ተገዚኡ ደኣ እንታይ ዓይነት ገንዘብ ድዩ ገዚእዎ ወይስ ሓይሊ ገዚእዎ ኣብ ትሕቲ ብልጽግና ዝጎናባሕ ዘሎ ጻድቃንን ታደሰ ወረድን ማነው ጻድቃንን ጌታቸው ረዳን ሳሞራን መንጋግን ወደንጥሩን ዝበሃሉ ኣባላት TDF ዝነበሩ ሎሚ ናብ ብልጽግና ተንበርኪኮም ዘለዉ ብገንዘብ ድዩ ኣብ አዲስ አበባ ኮይኖም ብዛዕባ ዝተፈናቀለ ህዝቢ ትግራይ ሽግር ይዛረቡ ኣለው ብዛዕባ ኣብ ትግራይ ዘሎ ማሕበራዊ ጠለባት ይዛረቡ ኣለው ኣይዛረቡን ነዳዲ ክኽልከሉ ከሎ እዚ ህዝቢ ትግራይ እንታይ ገይሩ ነዳዲ ዝኽልከል ኢሎም ይዛረቡ ኣይዛረቡን እዮም እንታይ ይዛረቡ ጥራይ በቃ ብልጽግና ክሕግዘና ኣለዎ ኣብ ትግራይ ኩናት ክክፈት ኣለዎ ይምዝብሉ ዘሎ በዚ ምሽዓብያ ጽምዶ ፈጢሩስ ትግራይ ናብ ኩናት ከእቱ ይሰርሕሎ ይብሉ ይዛረቡ በዚ ኸ እንታይ ይብሉ ኣለው ብልጽግና ክሕግዘና ኣለዎ ኣብ ትግራይ ሕጽር ብዝበለ ዋጋ ከፊልና እቲ ኣብ ትግራይ ዘሎ ሓይሊ ክስዓር ኣለዎ ኢሎም ኩናት ይጽሕትሩ ኣለው እቲ ጽቡቕ ነገር ነተፋኑ ክስዕር ዘይከኣለ ብልጽግና ኣብ ልዕሊ ናይ ፋኑ ሽግር ኣብ ትግራይ ካለ ሽግር ኣምጽኡ ኩናት ከፊቱ ካብ ስልጣን ክወርድ ስለዘይደሊ ኣይገብራኒ ታጽብቕቲ ነገር እዚኣ እያ ኣይገብራኒ ስለዚ ኣነ እንታይ የክብለካ ንዓኻ በታ ኢትዮጵያውነት ትምካሓለኻ ግን ትማሊ ጋላን ሻንቅላን ገለን ትብል ዝነበርካ ንስኻ ኢኻ ንሕና ከምኡ ኣይንብል ነርና እስኻን ጂጂ ብፍላይ ኢኻ እንተ ከዘክረካ ካብ ኣብይ ኣሕመድ ዝመርሓ ትግራይ ኢሳያስ ዝመርሓ ትግራይ ይሕሸኒ ነይራ ትብል ነይራ እቶ ኣብ ገዛ ያላ ፖስት ገይር ያለኹ ታሪኻዊት ነገር እያ እስኻ ከምኡ ጋላን ሻንቅላን ገለ ትብል ዝነበርካ ንስኻ ኢኻ ግን ግዳይ እንታይ ትብል ኢትዮጵያውያን እዮም ተጋሩ ክበሃል ከሎ ልዕሊ ማንም ብሄራት ኢትዮጵያውነት ዝምልከት መንዩ ተልካ ትግራዋይ እንታይ ኮይኖም ግን ኢትዮጵያውያን ብናይ ተጋሩ ታሪክን ቅርስን ኩሉ ባህልን ተመስሪቶም ዘሎ ኢትዮጵያውነት ተላቢሶም ዘሎ ኢትዮጵያውያን እንታይ ኮይኖም ምሽዓብያ ኮይኖም ደኪሮምኒ ኢልካ ተናሳሕ ፖለቲካ ካስራሕ ሕጂ ግን ትጽቦ ነገር እስኻ ተልዕሎ እስኻ ጸጊንካ ጸጋንጊንካ ከም ስልጣን ክቅጽል ዝኽእል ብልጽግና ክትፈጥር ኣይትኽእልን ኢኻ ታዘላ ፋክት ንሳያ ኣመወዳእታ እንታይ ክብለኩም ከኣስረልኩም እዚ ኢትዮጵያውያን ንሕና ኢና ጽልኢ ዘለና እምበር ንሶም ጽልኢ የብሎምን እትብሉ ዘለኹም ኤርትራውያን ናይ ብሓቂ ንኤርትራ ትፈትዋ ዶ ናይ ብሓቂ ንስኻትኩም በዓልኹም እሲ ንኤርትራሲ ምስ ኤርትራ ትባህለ ሃገር ተባኢስኩም ከይትኾኑ ስርዓት ህግደፍ ድላይኩም ክትብልዎ ብድላይኩም ሽም ክትጽውዕዎ ኣነ ምንም ሕቶን ርእቶን የብለይን ግን እታ ኤርትራ ትባሃል ምናልባት ከይተፈለጠኩም ምስ ኣተባኢስኩም ከይትኾኑ ትማሊ ኣብንዳ ካፕቴን ኤርትራሲ ኣርእስቲ ተላዒሉ ነይሩ ብዛዕባ ደቂ ኣንስትዮ ከምዚ ኢለን ምርዓዋ ገለመለ ዝበዝሑ ኣትዩ እንታይ ይብሉ ነይሩ እዚ ህዝቢ እዚ ትራማ ዘለዎ እዚ ህዝቢ እዚ ከምዚ ዝኾነ እዚ ህዝቢ እዚ ከምዚ ገኑ ኣነ እንታይ ኮይኖም ኣብዚ ሚድያ ክንደይ ፐርሰንት ዲና መዓልታዊ ኣብ ፖለቲካ ድዩ ኣብ ማሕበራዊ ጉዳይ ርእቶ ንህብ ክንደይ ፐርሰንት ንኸውን maybe 2% ሓራይስ 10% ንብል ኣብዚ ተሰዲዱ ካብ ዘሎ ሕብረተሰብ በዚ 10% እቲ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ንዘሎ ብእዝኒ ጥራይ ንዝሰምዕ ሰብ ወኪልካ ብሙሉ ጃጅ ክትገብሮ ትኽእል በዞም ታፕ ኮፒ ሊንክ ሼር ገለ ክብሉ ዝውዕሉስ ንህዝቢ ኤርትራ ትራማ ኣለዎ ኢልካ ክትዛረበሉ ትኽእል ብእውነት ሓደ ግዜ ናብ ልብና ክንምለስ ይግባአና ስለዚ ኣነ ብትክክለኛ ኣብ ታሪክና ኤርትራ ኢትዮጵያውያን ካብ ግዜ ሃይለ ስላሴ ስጋብ
ናይ ለውጢ ኤርትራ ሃገር ትኸውን ዝተኸተልዎ ፖለቲካ ምኽንያት እዩ ኤርትራ ከም ሃገር ደው ክትብል ዝኽኣለ ወይ ከዓ ኤርትራ ትበሃል ሃገር ንክትፈለጥ ንክትፍጠርሲ በዓሎም እዮም ሰሪሖም ካብ ሃይለ ስላሴ ስጋብ ግዜ ደርጊ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝተፈጸመ ንሕና ከም ኤርትራውያን ዘይኮነስ ከም ተዛረበይ ትግርኛ ኣብ አዲስ አበባ ንሽቁረር ነርና ሓባራዊ ሽም ነርና ንተጋራውን ኤርትራውያንን እነዚህ ተገንጣይ ወንበዴዎች ተባሂሉ ክዝረብ ከሎ ኣብ ግዜ ደርጊ ንብሙሉ ተዛራባይ ትግርኛ በሓባር እዮም ገርመኩም ቀድሚ 83 ወይ ከዓ 91 ዝበሃል ለውጥ መምጽኡ ደርግ መጥፍኡ ብሙሉ ተዛራባይ ትግርኛ ትግራዋይ ይኹን ኤርትራዊ ተኣሲሩ ከም ዝነበረ ትፈልጡ ዲኹም ኣብ ትግራይ ኣብ ኤርትራ ኣብ አዲስ አበባ ብሙሉ ተኣሲሩ ነይሩ ኣቦታትና ተኣሲሮም እዮም ነይሮም ንሕና ቆልዑ ነርና ትግርኛ ተዛራባይ ዝበሃል ደሓን ዝኾነ ካፒታል ኣለዎ ወይ ከዓ ደሓን ዝበሆነ መነባብሩ ኣለዎ ዝተባሃለ ብሙሉ ተኣሲሩ ነይሩ ሃንደበት ዝገበረ በቃ ስጉምቲ ክውሰድ ተሓሲቡ ነይሩ በቃ እግዚአብሔር እንድዒ እቲ ለውጢ ብጣዕሚ ተቀላጢፉ ብዘይ ተጸበዮ ደርጊ ሓደ ገረብን ሓደ ሰብን ስጋብ ዝተርፍ ክዋጋ የብል ነይሩ ረጥሪ ጥዋ መስከደ እቶም ህዝብና እቶም ኤርትራውያንን ተጋሩን አቡ ዝነበርና በቃ ሓራ ወፂና ተፈቲሕና እምበር ዝተገብረሲ እንፈልጦ ንዝክሮ ኢና ክብለኩም ደሊ እቲ ህዝብ ግን እቲ ህዝቢ ሰላማዊ ህዝቢ በቲ ሕማቅ ፖለቲካ ዝሰርሕ ኢትዮጵያዊ ኤሊት ዘይኮነስ እቲ ህዝቢ ንዓና ይጸልአናን እዩ ንሕና እውን ከም ህዝቢ ኤርትራ ንህዝቢ ኢትዮጵያ ንጸሎ ኣይኮናን ግን እዞም ከምዚ ኢልናበልኩም ትዛረቡ ግን እንስ ታሪክ ተትፈልጦ ጽቡቅ ነይሩ ይብል ተንኪ ይቀኒየለይ ክብረት ሃበለይ عقل غيركم كم نسمعكم عقل غيركم كاسمعونا ثانك يو هو ارمينا ارترا ابهاريات ناي منغستي ارترا كمزي تبل نير كافيش مانو فيش انتاي كبلك ادلي تسفش مالتي ابزو خونه بوتا امريكا ربحا قديما يتخيد سلازي منغستي ارترا حماق يغبرالو تبل سما معك خئلي لعلو كله جن حماق زغبر كال بوتا حماق زغبرو منغستات تسرح امريكا منغستي ارترا تجمر يكون ثانك يو ارميلا حوي ارميلا متشم نزا حق ختبل ولا بين خاختكون نقد شكاني ناي دفني راني ارغاني وراش نساخه تذكرني اني اسبي تشنياني قلت سكراري هاري يا لغوص تخدوي الحكي تسفش الله خاريخه قتل تسفشم እንታይ ዲመስልካ ሕጂና እርሚለ ዳ ቀደም ጥዒ ኮሎ ኮጥዑም ይነሩ ቀደም ክዛረብ ኮሎ ገርመካ አነ ፎቶ ማዓተ ነራ ሐቀኛ ኮሎ ዳሓርግም ልቡም ሰጥፉሉ ዞም ግደፍ በትም ገለም ዝገሩ አንታ ቆጥልን እንደለ አንታ ቆጥልን እንደለ ሚሉ መልስ ኢለ ሕጂን ሰም ደሊ ወጥራ ይዛረብ በር ዝናቱ ይኮነ ቀዳይ ነገር ፖለቲካ ክርዳአና አሎ ንስ በዓል ጌታቸው አዲስ አበባ ኸይዶም በቃ كم جنايات حجي واحد كون كان نحد نجار يتفردون إخا تحر بوليتيكاي كم تعمك يا أخي تجبر نجيتها شو سنتي عينة أجماعات وردوه نصار كان عينة أجماعات وردوه انتهي دليتو انتهي تجبر نيرو زفلت أنا وجداي بالكان أبتما أخلنا واحد انتهي جوانيفو نفلت أو جداي بالنان حجي يتبع وينهم ناتما أكلها من قصة أخيدهم ما كم يا عالم بقى هم زي تجبر ندهر كون كاي سرفايفاي تجبرني إخا تسووا أعمال ሕጂ ንሱ ርዳእና ኣሎ እርሚለ ግን ናይ ጽምዶ ስለ ዝኾነ ንሱ ሓላል ይባቃ ምስ ሕወሓት ክጸምድ ምሻዕብያ ኮይኑ ከም ዝብሉ ነይሮም ዶ ገለ ኢሉስ ቀዳይ ነገር መዛረብቲ ኣይኮን በዓል ጻድቃን በዓል ገለ ርእይቶ ክትህብ ትኽእል ኢኻ ግን ትርጉም ዘለዎ ይኮነን ናይ ኢትዮጵያ ክስታይ ድሓር ጽልእ ለና ንሕና ጽልእ ከም ዘለና ሳዳዕ ዲዕና ንፈልጥና ብልዕሊ ኢትዮጵያ ኤርትራዊ ጽልእ ከም ዘሎ ንፈልጥና ሕጂ ንስኻ ዘለካ ጽልእ ኢኻ ዳ ክትዕሪ ትኽእል እምበር ነቶም ካልኦት ጸልኡኻ ክትዕርዮም ኣይትኽእልን
جنحنا إثيوبيان كنا إثيوبيان سي إرتراويان تصلونا يمتيلهم سي نسوم كي تصلونا طرحهم كتنقوا زلهم بر نحنا تصلينا منعنا خعروينا يكون يوم بعلنا طرحنا خنعرهم اجي بخوم خطري لك ارميله بخالا يكون كان كتري لك اجي خمس قتلونا حاسبهم كم زغيرهم بقى جاسوس اندحر نير كان شعبيا اندحر ابوها بومبا زقبل قال زقبل انت نير دا يسر فرعن زي قتلوا كمان شعبيا عندهم اكبر كما يجروا ما امتى كنت قلتلو خايم بسن خان باذن خان انطلطيلو ما بقرب سمنا باخن قصوها انطبق اجي زي الزربا عرا حليفو يتباهيلو بقى ارتراويان كنز غيرنا تاسيرنا تبيلنا قال اذا حاسوتي لعلي اثيوبياوያን ዝተዋረደ የለን ግዜ ደርግ ከባቢ 1 ሚሊዮን ኾና በደርግ ምስ መፀ ኣብ አዲስ አበባ ሰመይቱ ኣብ ከባቢ አዲስ አበባ ናብ አዲስ አበባ ነው ምስ ኤርትራውያን ከተናጥረ ኾለኻ ሰማይን መሬትን ማለት ሕጂ ንሕና እቲ ዘለና ጽሊ ንዓና ይዘቀትለና እምበር ንኢትዮጵያውያን ኣይኮነን ዝቆትሉ በቃ ባሕሪ ሕጂ ባሕር ዲያ ተሰክፈካ ዘላ ሕጂ ንዓኻ ያይ ባሕር ናትካ ዲ تبحر وانا تالك يبل كان لعلي ارتراويان تروما زلو سبال يلا ذي يلا فرحي ذي يلا خستاي فتيركا بقى حزبي ارترا خمسي حزبي ارترا لكم هاي تزاربوا ما انت دامو من انت حزبي ارترا انا تقاليسنا تبلو خا تامنو حزبي ارترا ان انت تزاربنا نحنا حزبي ارترا يتولو تبلنا من انت حزب ارتراي تسوي خاطب لنا من وكيلو وكيلنا يدينا نحن من انت حزب ارتراي سنكيل لازم لنا نحن وكيلنا يدنا وكيلنا دينا عنا كتعمكن بمانكا انت يمين خلعكن بمانكا خزحلكن كابيدكن تقبروا الله حنبر زي ولا حنتو ترجم يقولون ده حارس ابطيب كان يبعلنا يكالو تامتي خابقا خمزو بلونا بعل نجرا خمزي لومنا تامرات نجرا خمزي بلنا نيرو خصو خمزي بعزعبا بحر الزارب نيرو كسو بزعبا خمزي وسمكو تدلي كو يغزار تايدا هزار زدلي وزار بلو نسخان تاي دليتك زبيرتاس انتاي دليت كان دحر تبايلكا كو دفاع خوص بقا وارديا خوص بحر خيتوسد كو سومين بحرينا يبدل زلو نتقملينا زلومبر كال ايبول حبيرنا نتقملينا يلو دار حدا سب مصي ريتو ذهبه حدا اب بوليتيكا زيله حدا ولق سب مصي ريتو سلا ذهبس ኤርትራ ይፈልጣንና ስለዝበለስ ኤርትራ ይትፍለጥኛ ማለት አይኮንም ቡይ ኮነት እንትወሰን ኤርትራ ሀገር ያ ወላ ሓደ ዘልግሳ ሰብ የለን አቡ ዝጣራጠር ሰብ የለን ወላ ሓደ ሰብ መጽ ሓሪቆ ኮኹም እኽብል ኸ ግን እሱ ይኮነን ተወሳኒ ፖለቲከኛት ከምዚ ጾልኡና ንሕና ተወጊና ኣብ ኢትዮጵያ እንታይ ካ ተወጊንካ ልዕሊ ሰብካ ትበልዕ ነበርካ ብክልተ ኮራ ምትኻሲ ካልእ ዘይረኽቦ እሶም ዘይረኽቦ እሶም ዘይሰርሕዎ ስራሕ نسوم زي نبرم حلفاتها زنبرك حلفاتها سي كرمتها بقوم حس خسبسي حجمت إخا بقى يوجون خاهم زنورو كم زي تجنس ألف قلمتها تبلونا نيرهم قال خطفل أتوم سبا تمال انتايلكم تزاروا نيركم لو مو انتايلكم تزاروا لهم زعبا خالقوا سبات تمال بين نيرهم لو مو خال أبين نيرهم زي كونه سخان تايلك تزارب نيرك تمال اسم شوبت خامتينا لك اساس كما يجيرهم زخدهم كما يجيرهم سوقهم امارات امتينا لك قطر امتينا لك اذا عالم تفلط يستمزغبه ነገር ጭብጢ ናይዚ ክትብለና ፀናሓኻ ጭብጥ ለካ ዲና ኣኻ ናይዚ ክዛረቡ ፀናሓኻ ርእቶሲ ጭብጥ ተይልና ካስ ዶክመንት ምጥተይልና ካ ዶክመንት ምጽድያ የለን ወላ አንተ ዶክመንት ይብልካ ከነግረካ سنو لبونا ناي إرتراوي إسخاء أيتفولتوني ولا أنت أمري بالكان ناي تليان سنو لبونا يزلو ناي بايريا ناي سليف مينتاليتي يزلو ناي حفاش ناي مقبار يزلو أيتفولتوني ولا أنت أمري بالكان أنا خنقرك نعاها خما يجيرا من نسولو خابز ميدا أيرداء كان ستيل أيرداء كان يزلو أرمي الله انت عمد تنسيلك أيرداء كان سلمتاين عخا نسولو خا تايدم زبلخا إذا كنت أقول نمردها عليك كم رميل إذا نعخس
ኣይርዳእኒ እንትብል ድሕር ኣለካ ስለምንታይ ከምኡ ብለካ ኣለዉ ንዓ ሓንሳብ በዲኻ ሓንሳብ ብገሌኻ ሓንሳብ ብትርኢትካ ሓንሳብ ብገለ እንዲ ሰብ ዘዋርደካ ንምንታይ ከምኡ ገብረካ ኣሎ ጥንያን ስለ ዝኾነ ካልእ ኣይኮነም ጥንያን ኮይኑ ይስምዖ ኤርትራዊ ካልእ ኮይኑ ይስምዖኒ ንዕቐት ኣብ ልዕሊ ትግራይ ንዕቐት ኣብ ልዕሊ ኢትዮጵያ ዘለዎሲ መስፈሪ መዕቀኒ ኸማነ ይብሉ ካብ ሑፃ ባሕሪ ዝበዝሕ ንዕቐትን ብድዕን ዘለዎ መንዲ ነዚ ትኽሕዶ እንድሕር ኣለኻ ትጋገ ኢኻ ዘለኻ ነብስኻ ጥራሕ ኢኻ ተታልል ዘለኻ ምስ ነብስኻ ቁኑዕ ክትከውን ኣለካ ኣብ ኢትዮጵያ ከይድኩም ደይኮንኩም ትምርዓው ኣብ ኢትዮጵያ ከይድኩም ደይኮንኩም ስድራኹም ሪኢኹም ኣብ ኢትዮጵያ ከይድና ደይኮንና ኣብ ኣዲስ ኣበባ ከይድካ ደይኮንካ ንዘይቲ ትቕይር እዛ ኩላ ሰብ ኢትዮጵያውያን ደኸምኡ ገብሩ እዮም ናውዳ ዘይስደዱ ዳ ዘይከዱ ዳ ናውዳ ዘየለ ዘየወዳድር ኣይነወዳድር 4-5 ፍርቂ ሚልዮን ዝኾኑ ኤርትራዊ ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ኢትዮጵያ እንታይ ተባሂሉ ይፈልጥ ተዋሪዱ ይፈልጥ ኤርትራዊ ስለ ዝኾነስ ተዋሪዱ ተሸቁሪሩ ኸይድ ሕጂ ሓሶት ኣቶም ዘባ ሓደ ኢትዮጵያዊ ከመይ ዲና ተጋሩ ዝዋረዱ ነይሮም ኣብ ኤርትራ ብፍላይ ኣብ ዝወራረ ግደፎሙ ሓንቲ ደም ተላትካ ካብ ትግራይ ከመይ ዲኻ ትዋረድ ኣብዚ ሚድያ ሓንቲ ንጣር ደም ካብ ትግራይ ተላትካ ግደፎሙ ካብ ኣምሓራ እዚ ካብዚ ዝዓቢ ፅልእስ ነዚ ክትክሕዶ ኣታ ክልተ ፀጉሪ ብቂልካስ ነዚ ክትክሕድ መን ክፈትወካ ኣብዚ እንታይ ክገብሩልካ እዮም እዚኦም ጥልያን እዚኦም ፈትዮም ካስ ወላ ሓንቲ ይገብሩካ እዮም እዚኦም ወላ ሓንቲ ነገር ክጠቕሙካ ኣይክእሉኒ ሓቂ ተዛሪብካ ኣብ መገዲ ባቡር ከምታ መጀመርታ ተጅምራ ነበርካ ከምኣ ትሕሸካ ከመይ ንዓኻ ተዋፅኣካ ስለዚ ፅልኢ ክሳብ ዓንቆሩ ዘሎ እንታይ ድኹም ትብሉ ዘለኹም ሕጂ እንታይ ዝብል ዘሎ እዚ ኩሉ ሰብ እንታይ ዝገብር ዘሎ እንታይ ፀላዕላዕ ዝብሎ ዘሎ ነቶም ንዓኻ ዘሳውጉኻ ነቶም ንዓና ዘሳውጉና መሬትና ዝሕደጉና ርስትና ዝሕደጉና ሰባሲ ከም መድሓንትና እቶም ዘዕቆቡና ከዓ ከም ቀተልትና ከም ፀላእትና ጌርኩም ከተቕርቡልና ከመይ እንታይ ዝርዳእ ብኸመይ ኢኹም ተሓስቡ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታሲ እቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓሲ መድሓኒና ኢልካ ኢኻ ትማጎት ዘለኻ ስለ ኤርትራ ገለ ይትበል ብመሬት ኣይትሕሰብ ስለ ሰብ ሕሰብ ሰብሲ ኣብ ከመይ ኩነታት ካብዚ ንላዕሊ ፅልእስ እንታይ ኢኻ ደልኻ ካብዚ ንላዕሊ ፅልእስ እንታይ ደልኻ ኣብ ኣዲስ ኣበባ ኮይኖም ደይኮኑ ዝጭርሑ ዝምድሩ ኣንጻር ኢትዮጵያ ወዚኣ እስኪ ክተኣስራ ክፍ እስኪ ጥናሕሞን እድሜ ለኽቦ ሶርታ ኣና ሃትበልና ነነ ጥናሕሜ እናዓርክ ንእድሜ ለውን ከም ኣኹ ስኾፊር ክኸውን መታን ተስፋይ መወድእ ሽዑን ራእሰ ሰማ ክንወድኦ ፅቡቅ ጌርና ወእድሜ ላ እዚ ወዳእ እያ ሓሳብካ ሞ ተስፍሽ እንሰራ እወ እንታይ መሲልካ ብዙሕ እኳ ይዛረብኒ ኣነ ግን እንታይ እዩ እቲ ዝረአ ባና መሲልካ ሰብ ምስ ዳሃለካ በቃ ቲፎዞ ምሳኣንካ ናብቲ ሰብ ዘለዎ ኢኻ ትኸይድ ሕጂ ዋላ ሓንቲ ኩሉ ግዜ ኣብታ ቦታኻ እንድሕር ኮንካ ትሰብ በዓል እዩ ዝመፀካ ሓፋሽ እንታይ ክገብረልካ እዩ ዝዕስለ እዚ ናይ ስሌቭ ሜንታሊቲ ናይ ዕስለ ሜንታሊቲ ዘሎ መንጋ ዝኾነ ህዝቢ ሲ እንታይ ክገብረልካ እዩ ንዓኻ እንታይ ክገብረልካ እዩ ንዑ ንእዝኑ ዝጥዕሞ እንተተዛረብካስ ዋላ ሓንቲ ዘምፃልካ ዝምላኣልካ ነገር የብልካ ዋላ ሓንቲ ክንዚኣ ጭራማ ይውስኸልካኒ እዚ ድሓር ፖለቲካሲ ስልጣን ከመይ ጌርካ ትሓዝ ስልጣን ድሕር ኣለካ ከመይ ካ ትገብር እንታይ ካ ክትገብር ዘለካ እቲ ሓይሊ ናበይ ዝዛብዙ ዘሎ እንታይ ካ ክትገብር ዘለካ እዚ ምስ ምንታይ ኢኻ ክትቆፅሩ ካልኦት ሰባሲ ከምዚ ጥዕሞም እንተገይሮም ኢትዮጵያውያን እንድሕር ኮይኖም ናብቲ ዝጥዕሞም ሰልፊ እንተኸይዶም ሓደ ተጋዳላይ ካብ ጀብሃ ናብ ህዝባ ጉንባር ተኸይዱ ካብ ህዝባ ጉንባር ናብ ጀብሃ ተኸይዱስ
እንታይ ይፀገምካ ንዓኻ ንሱኮ ከምቲ ንሱ ንዕኡ ዘሰማቕሮ ብመልሓስካ ዘሰማቕር ሰብ የለን ጌታቸው ሲ ብመልሓስ ናይ ኤርሚለ ገይሩ ኣየስተማቕርን ጻድቃን ካኹም ይገብርኒ ብናቶም እዮም ዝገብሩ ንዖም ብስምዖም ንዖም ብዝደልይዎ እዮም ዝኸዱ ሕጂ ያይስኻስ ብሞራል ክትጎንሖም ንበዓል ጌታቸው ንበዓል ጻድቃንስ ብሞራል ክትጎንሖም እንታ ኤርሚላ እንታ ቁሩባ ስኽፍ በልካ بمورال سجناح قوان كابك خمزيهم زبل نيرهم تمالي حجها خمزبلو وا كم وصل لازبلو خا أنا برلو كم دحر زيت بالكون قاعد تحت مريت كأسفر كلام مراسي بالكام بمورال نوال حارس كتجنح هاي تخليني خا أمو خان زي ملكتها كان غير ما أنت خود أنت أتي كاسوم إثيوبيا عندي أبعدهم تتقلبوا ولا كم كعسون تنطروا كم تمن عصف تولو خم سلكي طويوي تولو سي انت يشجر كان اخ اكا ايثيوبيا انت يتشجر كان اخ نسخه صمدو يلكا خيدكا تطعخل لها تايدا تقبر زلها نصمدو اندابلكا كو انت ايدا تقبر زلها و غرمبا كالوت طرو يلوم كموتو امتكلو اسخم كاخ تطعاطفو كطاوي تبعن تكنسي موصي سنيلكم بتحدخ توصو بتقلقلت ناي كساي كتوصو قال كابا تقرقيرا ختمو اجي نخالو سباتكم إلكا ختجنح يتخلني انا عبيت بوليتيكانيات مصيخه ابزسي ابز تيك توك مصيخه بقى زيهم كم زيهم نيروم تمالي زيهم كحج خمز بلو نيروم كم مبال كاي كونن حجه انا صقم زخونن نتي تاريخ متنتان كايكونن تزغبرو كوم غيرهم كونو يخوليو ግን بمورال نسخ ክትጎኑ حماي تخلني خانع سلامتي انكم زغبرو زلو ناتكا مورال سي ولا حنت يكون نعاها يزغلغلك ناتكا مورال امبر نخالو سبات بزناتكا مورال غيركاس نخالو سبات كتغنح دي ترى از كويت زبلكا زلخو از خمسه تحساسوا درو حجي نسخه ايثيوبيا عبيخا خلغاسي ناي اريطليان بحري وريسوم خنا ايطليان بحري وريسوم خما كمانا خونا لون انا يخمسل زلو زعد زي ابدمينا ممصينا بدمينا نقصلا نعناينا نمسلا ني ايثيوبياس نعناينا نمسلا كم داول يوم زموصو كم داولنا اينا كو اديس ابابا بصحنا انا يذكرون تخون نبر كم داولنا اندا ጨፍለቅና ታንክ እንዳረገጽና ነፈርት እንዳቃጸልና ኮ አዲስ አበባ ዝበጻሕና ኮ ብኾም ኮይና ብትምክሕቱ ኮይኑ بخالو كوي كون كالدون تاينيري تنيح تحبو قال زبال كو تمكحتو كوي نايطليان تمكحتو كوي ابكم بصحنا اذا ايرترا زعما عسكر تري ازلها زعما عسكر زيا نعاخان مطفا نعاخان مقتال اديس ابابا ناب نقفا مقيارات غعزلا اذا مع عسكر زي اتري ازلها مع عسكر دي كابو بغيسو ناديس ابابا خبصح حساب حجي زغبر زلو صعر ناديس ابابا سي نام نقفان مملاس ناديس ابابا سي نابسمرا مملاس زياتا غعزو ناتناما زياتا انا حزبا غمبار غعزو خالق غعزو يبلو تمال انتاي تبل نيركا بقى تدمرنا ليلهم بقى خمزي لهم بقى صنحلكا خاب على خا تدميركا صنحلكا خاب على خا صمدو تخون مال نتوم بمورال تكونحم نبركا تدمرنا ليلهم كمزي لهم حدا خوينهم ميلكا بانديرا تسكيمو ميلكا تكونحم نبركا بتمورالكا غيركا تصفعم نبركا قمطلكا خمسو انكونكا صمدو كونكا خا تغولبيبكا خا كحفركا كحمكا እዚ ህዝብ እዚ ሓደ ኾውን ኣለዎ ትብለና ኣላ ማእስ ከተፋላሊ ይፈልጥ ህዝብ ዳ ህዝብ ትግራይን ህዝብ ኤርትራን እኮ ተፋላሊ እኮ ይፈልጥኒ ተፋላለየ እኮ ተተሓሳስባ እኮ ተተሓሳስባ ከይተዓረየሲ ከመይ ገይሮም እዮም ኣብ ሓደ ክመፁ ከመይ ገይሮም እዮም ክሓብሩ ደይካል እንታይ ሓድሽ ስለ ዝተፈጥረ ኢኻ ሕጂ በቃ ሓደ ክኾኑ ኣለዎም ትብል ዘላ انت حدش نجار له دي يلا نكو ولا حدا نجار تملسك يا عركو زي اذا حاولنا ارمي لسي فير كنكون متان كنبومو نابريشن انت راس سمان كعدل كن هابومسك هابوم
كمل لسك ارمي تسفش حونا ارمي لا قتله اوكي تي زربا بزعبا يطرأي تزاريبو بتعمي بزقرم بزعبا يطرأي تزاريبو انا قن بزعبا تسفش كزاربا يدلني بزعبا تسفش كزاربا يدلني بزعبا بوليتيكا طرأي كزاربا انا كم زتبل نيركا كم أنا حانتكن كابز جرمت إن كلهم مابزئة زلهم تسمعوا زلهم سي نبعال جيتاتشس بيناي مورال كأخات الزارب زبلن نزنبرة تسفش نتوم زعبيو خا شعبياجن اللي خا فاشستي فريشة فاتورو قلنا بلد صرف جنيل بيناي مورال كيا الصبح على معبيهم خاص بيناي مورال دعنو عم تصرفوا مالها مالتي نزارب از أكل تزارب كاس نباهك مستجمت ألسي كم يكون خيل كي ترد أكاريخات تزارب اللي عليها زعبيوه زحب حبوه اللي عليها أبرخا يعبيهم أبو وليدهم زعبيوها اللي عليها بقى نتقول نجار تفلت السخاخ نمن تايدا نع السخاس نعومسي زي اللحمة تزارب أنا بخمو تزارب كاي لو ولا هانت تزارب كيف اللتني بزعباتهم نعاي صرفوني بزعباتهم نعاي بزح نجر زبلوني أنا زي خبر الناس كم يجرون سخاخ بدكا تسكف قاي خاطب للنزلخة كم زي قاي مصرفخة تسكف أي سكفني سبس للصرفنا أنا أب هيوتي أب نابراي أب زخونة نجر زغيرو نجر يلن أين كواندو تعرفني سب أموجسنون نعاي أب هيوتي أب نابراي زغيرو نجر يلن أما نايت أمن نملس حجي سمعوا أزياء أو كلنا يا وعلى خاص لازم نورك تاينا يا نملي تنانا هم تقرأ هاي كلتين سيتنا قرأ يرد درد راح تبالبر هاي مفلكة تناي سيشلز سرقان تادسني مخيلهم جنرال سبوي نيرو ما يتقرأ قدايس أجندة نقوله بسلام نفتح فيدرال يقروا إيمان نحوار أجندة اللي يرترى إذن أوكي أبزا زربازي أسمعهم ماذا أبسيشل سستجبره كدمنا بريتوريا أيو كدمنا بريتوريا أبسيشلز سأركانن ودوردن كيدوم سي زتجبره أيو منجست بالسجنة زقربو طلب انتايو ناي تግራይ ጉዳይ በሰላም ንፍታحዮ ሓባራ ጉዳይና ግን ጉዳይ ኤርትራ ይኹን ተባሃይሎም ተሰማሚዖም መጺኦም መንን ጻርቃንን ወድ ወረደን ማለት ወድ ወረደን ኣብዚ ሰዓት ሕግሽ ዝብል ዘለውን መተካእታ ወይ ካ መቀጸልታ ናይቶም ዘይተዓወቱ በዓል ጻርቃንን ጌታቸውን ኮይን ኣብ ትግራይ ዝዕገርግር ዘሎ ኣነ ብዓይኒ ረብሓና ኤርትራ እዝሪኦ ነዚ تمالي منجستي إرترا أب قدينا إثيوبيا أب تقرأ كونات مئتاو أير بحنان يو أي تقمنان يو إلى الزارب نيره هجها بالسجننا يا حريف كوينو نتوم أب تقرأ زلو حيلتات أسلفو قداي إرترا منجستي كم تلديو إرترا دلاي خجبر أبز حسبلون أبز تسامع معلون أوانسي إزوم بالسجننا تقرأي كمسرتو أب تقرأي نزلو حيلي مسناي بالسجننا جيروم نيرترا كورو مزودليو عينت التحساسبا بوليتيكا زلوم أنا مسؤو مايكيدين مبال ربحي تزاريبا نشعبيا مدقافن نشعبيا مقوامنا يكون نزي إزوم أب تقرأي زنوبرو بزوح جيجن النزف تصمو زنوبرو أب تقرأي نزنبرا من إساي أسلفو معاقا أخفيلهم نقرقن إذا كله مسحالفة نايب السجنات طلب تقراي سلام نقبرا ويكام بتقراي كونتاتنا بسلام نفتحيو حباراوي قداينا جن قدا إرترا يخون إيلوم تسمامعهم مسمسو نتا مسممعهم انت تتقبر نيرا كام هزب إرترا واقا مخفلنا إذا بالسجنا زباهل سرعات ني تقراي زي نحافة زي رهره أبلع لتقرأي زخلو عامسن شجرن مكران زورده مسناي تقرأي حيلتات كوينو أب إرترا كوينات وليعون تزخون انت عين الشجر كم زخيل
እሱ የዝሓስብ ኣነ ስለዚ እዞም ኣብ ትግራይ ካልእ ተኣምር ሰርሑ ዝነበሩ ምስ ብልጽግና ኮይኖም ንኤርትራ ብዘይ ምውራሮም እዮም ካብ ትግራይ ተሰጊጎም ኣብ ኣዲስ አበባ ኮይዶም ዘለዉ እምበር ንረብሓ ትግራይ ከም ዘይኮነ ስለ ዝርዳእ ንዘረብኦም እየ ዝቃወም ዘለኹ ደኣ እምበር ነቲ ንሳቶም ዝገበርዎ ወይ ከዓ ነቲ ንሳቶም ዝወሰድዎ ነገር ኣይኮነን ብልጽግና ንኤርትራ ከም ሃገር ኣይፈልጣን እናበለ ብልጽግና ንኤርትራ ባሕራ ክወስድ እናበለ እናፈከረ ኣብ ዘለውሉ እዋን ኣነ ተቃዋማይ መንግስቲ ኤርትራ ስለ ዝኾንኩ ምስ ብልጽግና ምስራሕ የረብሓኒ ክብል ኣይድኽእልን ኣነ ተቃዋማይ መንግስቲ ኤርትራ ዝኾንኩ ኣብ ኤርትራ ፍትሒ ክነግስ ለውጢ ክመጽእ ዲሞክራሲ ክመጽእ ብሕገ መንግስትን ቅዋምን ክትምራሕ ድሌት ኣለኒ እምበር ከምቲ ኣብ ትግራይ ተፈጸመ ግፍዒ ኣብ ኤርትራ ክፍጸም ድሌት የብለይ ከም በዓል ተስፍሽን ከም በዓል መንሽሙ እዚ መንዩ እዚ ወዲ ኣነ ክነግረካ በዛ ናተይ መንገዲ ምስ ኢሳያስ እንድሕር ፀኒሑ በቃ እዚ ዋላ ደሳለ በረካት ሕጂ ተሰሚዕኻዮ ምስ ኤርትራ ይተባይሱ 2 ሚልዮን ሰብ ጠፊኡ ኣብ ኤርትራ ለውጥ እንተመፅስ መክሰብና ይብል ነይሩ ኣነ ከመይ ኢለ እሞ ከምኡ ክብል ምስ ህዝቢ ኤርትራ ከምኡ አይብልን يعني واع انت غيرنت ህዝቢ اتليست سي هقدف يطفى انت بالكاس انت بوليتيكاو مغزاتو يطفى تبل زلخ حجي انا مش شعبيا توليدوم زعابيو طوب شعبيا طوبيوم زعابيو سي فطيروم مزلو بوليتيكا تسمعخا بقى زي بقى حجي نسخاتكم بخمس عينت بعلوك زربا النات زاربكم كمان رئيتو هبنا ينفلتنينا حق زربا سلازي انا اب اثيوبيا توليده كعب خلخو اتي زنبرا تحساسبا نايدرغ ولا فلطه سخا منالبات بغزي درغي يحشنا نيرو تبل تخونيها نخمو خيت بالكام الشعبيه توليد كابو شعبيه عابي خايت فلطون يفسخ بزربا منالبات فلطو تخون كامبر ግን አነ ኣብ ኢትዮጵያ ተወሊደ ከዓቦ ከለኹ ከም ትግርኛ ተዛራባይ እንተ ዓይነት ተጽዕኖ ነርናሲ ይፈልጥ ነርና ናትናሽም ዝውሃበና እዚ ክዛረብ ከለኹስ ንመንግስቲ ኤርትራ ምድጋፍ ማለት ከም ፖለቲካ ተሓሳስባኸ ኣብዚ እዋን እዚ መንግስቲ ኤርትራ ምድጋፍ የዋጻኒ ኢለ ምዝራብ ከመይ ገይሩ ነውሩ ክኸውን ይኽእል ግን ከዋጻኒ ስለዘይከኣለ ግን ኣይዋጻንኒ መንግስት ኤርትራ ለውጥ ክገብር አለው ፍዑሱራት ክፈታሕ አለው አነ ባይ ዘ ዌይ ስልጣን ህዝ ወይ ከፖለቲካ ፍጹም ከመ አይነት ሐሳብ የብለኝ ነገር ግን አነ እንታይ ይሐስብ ኣብ ኤርትራ ለውጥ ክመጽ አለው ኢለ ይሐስብ እዚ ለውጥ ከዓ ናይ ዲሞክራሲ ኡሱራት መፍታሕ ቀዋማው መንግስቲ ክህልወና ብምርጫ መንግስትና ክንመርጽ እንደሊ ህዝብ ክንከውን እዚ አጥራ የዝደሊ ካልወል ሓንታ ይደልኒ በረከትና አመሰሉ ሰባት ዝግበር ሕማቅ ፖለቲካ ምክንያቱ ሁሉ ፋፋፋፋ ዝብል ዘሎ ኢለ ይስሐስባን ስለዚህ ተስፍሽ ምስና የቀሬታ ናይ በሐቅ የዝብለካ ዘለኹ ንበዓል ጌታቸው ረዳ ንምንታይ ተንኪፍካዮም ዝኢልካ ተሰማዓካ ስምዒት ነቶም ወሊዶም አጥቢዮም ኣብዚ ዘብጽሑኻ ሻዕብያ ክጸርፍ ከለኻ አነ ሓደ መዓልቲ ሓቲተካ ይፈልጥኒ እሶም ቆርቡኻ እኮ ካብ በዓል ደሳለ በረከት ካብ በዓል ጌታቸው ረዳን ጻርቃንሲ ንሶም ቆርቡኻ ንዖም ምተኸናኸንካዮም አትሊስት ሲ ከመቦና ደን ገይሮም ዘዕበዩ ኻንሶም እዮም ነይሮም ኢለካ ክዛረበካ ደሊ ካለ ግን ኩሉ ተዛረብካዮ ብዛዕባዩ ኣብ ኢትዮጵያ ዘሎ ፖለቲካን ኣብ ኢትዮጵያ ዘሎ ህዝብን ግን ነንበይኒ ህዝብን ዓና ይጸልእኒ ህዝብ ኤርትራውን ኢትዮጵያ ይጸልእኒ እቲ ፖለቲካው ኤሊት ግን بدم بجيرو كم تسألنا فلتي تزسأل عنا نيرو إرترا مريتو عنجي هزبا يسفلقن مزبل قوسقاس بإذننا أين نسمع نيرنا كل تشعر الكاغل تبلني يا حني أنا هس أنقل عيكونكم بجزي درجي بدم بيسفلت عنه سقاب شو عايك في اللي تمهيرين نير بجزي درجي كنت تشعر شيء يبدي يدل تحته
anyway thank you በጣም የቀነለይ ሳሚ ጽቡቅ ዕድል ይብካና ይቀነለ thank you ነተስፋይ ድሕርናይ ራስ ተሰማ ግብረ መልስ ክብኩ ይዕድል ወቀጥሉ ሕዋት ኣብ ርሽዑ መጠረሻ ናይ ዓጋመ ገይሩ ክትቀልላ እዩ መጠረሻ ሽዑ ብወደስ መራ ካቴድራል ያክዛዝም ኣይትሰደለይ ግዜ ካመላ እንታይ ድበሃል መስለኩም ዋስካ ኮፊታ ተዛረብ ስምዑ unchained slave ዝበሃል ህዝቢ ኤርትራ chained slave ተገዚኡ ተጨፍጭፉ ኣብ ርእሱ ኮይኖም ኣራይ ደላዩ ተፃዊቶም ለም unchained slave ዝበሃል ኣሎ ነፃ ዝብል 3000 ዓመት ግን ከዓ ሓሶት ኣራይ ናይ ብሪትሽ unchained slave ንሓውን ቴድሮስ ቀትል unchained slave نسخاتكم طلياندو منتاليتي ناي طلياندو نسخاتكم زغددكم صعدا اختري يخلكم تسغدو زبي ارتراسي تچفليقو كوفيلوم استر بيلوم كالاي غرم زبلني نهزب تግራይ ያብ ገበን ከተእትዎም ፍታን ቀደም ምኒልክ አይናተይ ነል ዝጉ ሓፋሲ ህዝቢ ትግራይ ከምዚ ገይሩ ንኽሰሰልኩም ኣለናት ሪኹም ኢትዮጵያውያን ባዕሎ እንዳተዛረቡ ከለዉ ሪኹም ኢትዮጵያውያን ባዕሎም ተጋጊና ኣብ ርእሲ ህዝቢ ኤርትራ ዝገበርናዮ ገበን እንዳሉ ከለውስ ሓንቲ ኣይፀልኡኹም ሓንሳዕካ ፖለቲካ ንዛረብ ብሉ ህዝቢ ከኣብሉ ህዝቢ ሽግሩ ተባይሱ ይፈልጥኒ ዓለም ሙሉእ ስልጣን ዝደለዮም ሰብ ደባእስዎ ስለዚ ኢትዮጵያ ክንብል ከለና ንሕና ኤሊት ተኣምበር ርዱእ ዝኾነ ንሓደ ርዱእ ዝኾነሲ ግልብጥብጥ ነፋሒተይ ትኸውንን ኢኻ ህዝቢ ተባይሱ ይፈልጥ ኢና እፈትውኹም እዮም ኣንታ እንታይ ክፈትውና ህዝቦም ደይፈተው ዶ ንዓና ክፈትውና ህዝቡ ምስ ፈተወ ንዓኻ ትፈትወካ ንህዝቢ ኢትዮጵያ ዳር ድከቱ ኣርእዮም ብዓልየትን ብዘርእን ብገለም በታትን ወስንዓኹም ፈትኹም ከምኦም ክገብሩና እምበር ፍትኑ ነይሮም ኣስላማይ ክስታናይ ዶ ናይ ዓረብያ ዶ ናይ ገለያ ዶ ከምኦም ክንከውን ናይ ብሄረ ብሄረትነት ኢልካ ፈዓብትን ክንብል መስሓቃት ሪሊ ክሳዕ ክንደይ ሓንጎልኩም ዘለኩም ርዱእ እዩ ግርም ዝብለኒ ከዓ ገለገለ ኢሳያስ ብሓንጎሎም ተፃዊትሎምሲ ሕጂ ከዓ ማሕበር አንድነት ኮይኖ ማሕበር አንድነት ኣብ ሓንጎሎም ፀወተሎም ነፃ ሓንጎል ከም ዘይብላ ይድርዳእካ ትማሊ ፅፍሮም ኣልዒሎም ወዲ ኣፋም እንዳሉ ኤርትራ እንድክትክቱ ነበሩሲ ሎሚ ከዓ ስግር ኢሎም አንድነት ተጋሲሳቶም ባዕ 360 ዲግሪ ዶ ትጥወ ኢኻ ወደይ እሞ ከዓ ነፃ ሓሳብ ደይብልካሲ ሓሳብ ኢሳያስ ሒዝካ ጫርም ክትብል ፀኒሕካ ሕጂ ከዓ ሓሳብ ናይቶም ፀበብቲ ኢትዮጵያን ሒዝካ ክትመፅእ ከለካ ግርም እዩ ዝብለካ ፅባሕ ከ እንታይ ከም ክንርኢ ኢና ግርም ዝብለኩም ኢሳያስ ብነብስካ ተፃዊቱ ብነብሲ ኢትዮጵያን ተፃዊቱ ነዚኦም ትፀርፈለ ኢልካ ነዞም ባምቡላ ኢሳያስ ተፃወተሎ ኣስርሕዎ ኣሽካዕዲድዎም እዚኦም ፖለቲሽያንስ ትብሎም ፖለቲሽያን ትበሃል ብሓንጎልካ ተፃዊቱስ ብሓንጎል በዓል ናይ ኢትዮጵያውያን ኤሊት ተፃዊቱስ ኣሽካዕላል ገይሩስ ኮፍ ክብል ከሎ እዩ ፖለቲካ እዩ ብረብሓኻ ኢኹም ትብሉ ሓቀይ ኤቲካል ትዛረቡ ዘለኹም መስልና እምበር ፖለቲካ እንድሕር ኮይና ዳ እዚኣ እንድያ ብሓንጎልካ ተፃዊቱስ ብሓንጎሎም ቶም ሕጂ ዝመርሑካ ዘለዉ ተፃዊቱስ ካብ ሰማይ ናብ ምድሪ ብዲቕዎም ንስኻ መቃብር ወፂ ኮፍ ኢሉ ፖለቲካ እንድሕር ንብል ኮና ዳ እሞ እዚኣ እንድያ ሓቀይ ዶ ኣሕዋት ንሕናስ ንፍትሕን ንሰላምን ትዛረቡ ዘለኹም መሲልና እምበር the game is a game ድሕር ኮንካ for every game there is a pay he play game ዓፋፋፍ ኣቢልዋምሲ መሰናኻ ይኮኑ እነዚኦም ክትዛረበሎም ዓፋፋት ዋ ኣበይ ዘለዉ ጀልጋፋት ዳእዮም ጎረሓት እንዳሉ ባዶ ዝኾኑ
عين رؤوسهم كتقوموا عين حزب تግራይ كتقوموا اي كانتي ارتراو تقاوماي سرعون خيسرح زخلكم من يوم تم عناجل من يوم تم نفاطات ناي بوليتيكا نسياس كتصرف اذا باخذ تصاوته بإليتنا إثيوبيا كم كعسون نابزن دلخا خعم ندير بوليتيكا خوينا خمزي خزارب فتحي ديمقراسي سب تبدلو حزب تبدلو تخوينو خالي قانقانا ننوين قانقا يدلنا بوليتيكا ندير كون دامس سياس تباسكو يبلنا بوليتيشان بزن تطاوي سلطان خوف تبل ندير كوينو وجغنا خنبلو لنا تاي بزح دباسنا تلمس نحنا نبل دلنا እዚኦም ክቋራቆሱ ከለው እቲ ተራ ህዝቢ ኣብ ሽግር ወዲቑ ኢና ንብል ዘረባና ኮይኑ ንወይን ኮይኑ እዞም ሕውስዋት ዘረብኦም ጥራሕ ይፀገም ኮይኑ እናደሉ ንሕና ህዝቢ ይህሰሎ ህዝቢ ፖለቲካ ጥፋ ኣሎ ቅየር ኣሎ ኢና ንብል እንታይ ዕርኽትና ኸ ፖለቲካ ኮይ ፖለቲካ እዩ ሞ ፖለቲካ ተኮይኑ ኸ ኢሳያስ ፖለቲካ ክራይም ኣይኮነን ዝሰርሕ ዘሎ ፖለቲካ ይሰርሕ ዘሎ أشكالك أتصاوتلك at the end of the day تا جيم نربحوت كمال مو ببوليتيشان الاعتذار بقول على أساس بوليتيشان يلين بفتحي بديمقراسي بحبار منبار كوبريشن قال تخوين خلق أنقاي نزي أزفلت إثيوبيا بوليتيشان كايل كما كم إثيوبيا بوليتيشان يرتزخون أبز كل شجرة مودقن إثيوبيا أساس وناي مسعرن قدم موتى نير إساس قدم موتى إساس قدم عبد السلطان زقفاين بلن نير انتاي دا غورحنا خبلو كم تانا اتب جيم كتصاوتو كم تاسو اب إثيوبيان اتز غورو إرتران اتم كغبرو بزيان اب إيدهم حقيقاتهم مويتا ريسا خوينا راي إرتران جنت صدي إثيوبيان هالينا ينفلت إننا عسرت جزيرة تجراوات كون ولا قلهم زدلهم بلوا تفرر هو نمركم عفاف تبلود نمركم لومي تقلبيت أمتيو أشكالك تصوتلكم كله enough is enough when it's politics is politics ناي عليت ناي زرقي ناي حزبي فتح مدلاي ايكون انت تزربا هراي من تاچس صوتا من عواتيو ناي بوليتيكا عين حكينو نحنا قنقا جن من بوليتيشان يعوت ايكونن بوليتيشان نحدعدهم كزابوت خلو كندي عنوت كندي شجر كندي مكرا حزب طفا الله يدلو تعدو هراي هجي هادي برؤسو زي مرة حسب تمكرو لنا أيوال زلخ عطو بوليتيكا صباحك أخونتات قير تيلا قير كتب ليات هزبي ولا عنت لو تيتم تصنيا سلازي إثيوبيا ني إرتروان حلمي انت دا أخبيرهم نربحو أميو سلام كروخ بيهم سلام كنركبينا اتعوناتكم تسيو النعكة الدقيقة الفراريكا مسكلن تشات أتيركا إرترانا بي كي توتحت بالكان الحرمتين حانت نقر نفلت وي حلمنا خنقبرينا وي حزناكم كنطفينا there's no way عيتسعودونيكم وي حلمنا خنقبرينا وي حزناكم كنطفينا حزناكم كاينا طفينا حلمنا تلزخلكلكم حزناكم طفينا أبزع عزق تزقاتكم كابزي أخطوات الدولي تخونكم نكبابر وي كن سعركم هنا وي حزناكم كنت أفينا there's no way هراي إرتراوني لكم بزعبا إرتراز مت صوتا يلن بزعبا وشتعب محدارنا حفر راي نبلن نحنا زبلناكم داكم تزاربوا دولكم كم زقبرنا له كم سرحنا له نحنا زبلناكم تزاربوا دولكم نسكم نحنا مخرنا يكونكم نحنا نعهم نقركم تحطونا هنا فلتون نتصرون كم زخنكم بعلنا نقركم قسلنا ينحبئنينا نحن نوصو
ስለዚህ find out ኢትዮጵያ ንሕልሚ ኤርትራውያን ተኽብር ኢሳያስ የለን ኢትዮጵያ ሰላም ክትረክብ እያ ኦኬ سمعك برش حوي مسؤول أخبره من لسكن تسفاي إني ختقالله لا كيزين كورة دي سمعك لا بك يا بحكي إن ناي تسفاي دي مكر متان تنح تسفي حوي زي أبرشهم أو تنح تزارو يخور دليل الله بزح ثاني لا تنح تزرق إني من ساخ تقل المتان كيدي لنا كلت يوم ما واحدك قدم تكبر نيرونا من إذا ناخذ نيرهم حجي سخا تسفيشهم وانا بخاخ كيدنا أنا كلهم ترناف أبريش تقال لا يا أبريش تقال لا بقى أنا تسعة تقال لا هلا غير كذا أب تقولوا لكم أتوقع انتاي دي مسيرك أنا يراس انتاي دي مسيرك نعم زين نقول بيت زفرار عزلني مسيرك على هذا كذي على عدسي قال هاوني لهم كيدهم مال قال هاونا يلهم مال حجتهم داوال كعتيت إلهم مال تم داوديهم زخد زلهم مال قال هاونا هودو مال عتيت إلهم مال حجت سبعة انتاي دوم አይፈልጥኩም እንዲሁም አኮብደሁም ኮይና ዘለና ይዶ አጥኒ ስዋነ ታጓ እጄ ራስ ካዚ ትፈልጡና አሁን ገለይልስ ከምዝ ንጎራብ ተዘፈራራሁም ዘሎ መሲልንሲ ናይ ሃገር አይመሰለን ማለሲ ገሪማት ንጸኒ ሓኖ ናይ ራስ ግን ኤንወይ ጽቡቅ ተዛሪኳ ራስ እንታይ መሲልካ ኣብ ፖለቲካሲ ማከቬሊያን ፖለቲክስ ዝባሃላሉ ጥራሕ ናትካ ፖለቲካ ጥራሕ ይኮነን ዘሎ ራስ ናይ ማከቬሊያን ካሎ ከመጌርካ ንሕማቅ ትገብር ከመጌርካ ተውድቆ ንሓደ ሰብ ናይ ሕማቅ ነገር ኤንወይ ትፈልጦ እንዲኻ ተቃል ሕጂ ከምኡ ኸ ኣሎና ሕጂስ ኩሉ ክስታይ ኣይኮነን ማለት ኤንወይ ከይዱ ግን ንምልሶል ዝነበርና ስለ ዝኸደስ ትርጉም የብሉ ብዙሕ ተተዛረብና እንታይ እዩ ኩሉ ግዜ ብዛዕባ ጉዳይ ካ እርሚለ ተሕትሎ ሰምዓካ ኣሎ بزعبا قداي كا أخاك تزارب زلكا بزعبا بوتاتنا نزارب نحنا بزعبا قداينا نزارب انبر بزعبا خالقو مورالنا مورالنا بوتاتنا نفلطينا ناي مورالنا كالو السبات جينا امتينا بتناتنا مورال جينا هنقول حمن كنت صرفو من اين خلينا زي ملكتك قداي بقى خال اسب فتوكا اب زي ملكتك ناي كالا عد مسيخا بوليتيكا خمزي زمسل زلو زيون كمزي ابزي زعبيو زوم قال أبز زعبيو سمع عنده أب إثيوبيا توليد كزعبة خاصبسي بزعبة من تاي خات زارب زلها حد يأخذ حزار لك وإثيوبيا أخذ كونا لك ويكا إيرترا أخذ كونا لك بتحساس بامال هجي بتحادة بتاخذ فوتوت دلي نتيوم صريف كمال بتحادة خا بقى زي ما كم زنور نحن لما تتزاربنا بزعبة بوتاتنا نزارب زعا خالصا ينزارب مناكم زعا بوتاتنا نزارب بزعبات زنبرنا ينزارب نايت زنبرنا بهاري بهالي خاص لنفلت نزارب ما هجي بيت قوانكاس بزعبات زي ملكتك قداي كتزارب زي ملكتك كله يملكتني إلك تزارب እንደገና ተገልቢት ካኻ በቃ أنا بزعبا خستي يزاربني إلك ها بزعو تزارب معي እጂ ኤንወይ ደሓን ብዙሕ ትርጉም የብሉን ምዝራብ እኳ ምምላስ ኣይኮነን እዚ ሰብ ድሌቱ ክዛረብ መሰሉ ድሓር ይህን ምሂን ኢና ከዓ ንበሃል ዘለና እምበር ኣነ ቁኑዐ እሱ ጌጋ ኣሎ ገለ ኣይኮነን ትዘረባ ሰብ ግን ካብ መጀመርቱ ሰባት ድሂሎም ፀሪፎም ኣዋሪዶም ንዒቆም ባይታ እንድሕር ደሪብዮሞ اندحر نسخة أتدربي الله خو أنا يلندحر حاسبه إذا أودكت يا بتعم ودكت يا خطوة السوين كبيدي ومعدنا نحنا مغيرنا وين استسايكونا مهناتو كم إيرتراويان غير بولز قبري لنا ميديا ولا بقلب زخونا نقر معنا زكاف زصرف يلا فولتو يخم سوات كندي نفسهم كم زقوتولو ما ميديا ما اجي كومو عينت كمزا عينت تنصلو غونفكا هلو قليل انا رداني كما عينت تنصلو خمز غونفو كمزيوم عينت سبات مالت يفلاي زي تامامن زخونه يكون ነገር እንተለዎም ማለት
ንዓናቶም ብሳሓል ዝመፀና ወላ ሓደ ጎደሎ የብልናን ፅሩያት ኢና ብዝኾነ ይኹን ነገር ማለት ብኮንፊደንስ በሎ ብዝኾነ ይኹን ነገር ብዝኾነ መለክዕ ማለት ኣብቲ ናይ ኤርትራዊ እንድሕር ኣቕምጥ ኣቢልካናሲ በቃ ፀንበለል ኢና ንብል ማለት ንላዕሊ ኢና ንወፅእ ማለት ሕጂ ዋላ ሓደ ነገር ዘሰክፈና ነገር የለን ኣብ ሳሓል ተወሊዶም ከምዚ ገይሮም ብዛዕባ መንግስቶም ዝዛረቡ ዶ ብዛዕባ ገለ ብዛዕባ ንፈልጦ ኢና ንዛረብ ንሕና እኮ ብዛዕባ ካልእ ኣይንዛረብን እየ ብዛዕባ ምን ዳ ክንዛረብ ብዛዕባ ኢትዮጵያ ዳ እንታይ ዘዛረብ ኣሎ ስለዚ ዘይትፈልጡ ምዃንኩም ከነፍልጠኩም ብዙሕ እንዲና ንፅዕር ግን ኮንቲ ንሓደ ሰብ እዚ እቲ ጭብጢ እዚ ገለ ሕጂ ናይ ጭብጢ ይኮነን ዘይርዳእኩም ካ ኣይኮነን ብዙሓ ሰባት ዘይርድኦም ኣይኮነን እቲ ምክንያት ማለት ግን እንታይ ዝብላ እታ ቀንዲ ናይ ሻዕብያ ዝጥቀሙላ ስትራቴጂ እታ ምንፃለ ንሓደ ሰብ ከመይ ጌርካ ትንፅሎ ማለት ማዕረ ነፍሶም ዝቆትሉ ኣብ ሰራዊት ኣብ ውትድርና እኮ መሊኦም እኮ እዮም ብምንፃል ጥራሕ ማለት ይንፅሉኻ ማለት እዚ እኮ ከምዚ እዚ እኮ ከምዚ እንዳብሉ ዋላ እቲ ሕብረተሰብ ንባዕልኹም እዩ ቡዳ አንጦሮኛ ጠቢብ ገለ እንዳበለ እዩ ዝንፅለካ ማዕረ መውስቦ እዩ ዝኸልኣካ ማለት ኣብ ፖለቲካ ኣብቲ ናይ ሻዕብያ ባህሊ ከዓ ከምኡ እዩ ማለት ሕጂ ኣብዚ ሚድያ ከዓ ከምኡ እንዳበሉ እንዳነፀሉ ዘዘኽተምዎም በቃ እንታይ ኣኻይልካዮም ሳሚ እንታይ እዮም ዝኾኑ ዝበልካዮም ኣስከብሉ ዝኾኑ ኣለዉ ኢሎም ካብዚ በቃ እቲ እንታይ ዝኾኑ እዮም ዝበልካዮም እንታይ ዝኾኑ እዮም ዝበልካዮም ኣስከብሊ እንዳስካብሉ ካሎ ዝኾኑ ካሎ ብምንፃል ማለት ሕጂ ዋላ ሓደ ንዓኻ ዝምላኣልካ ሰብ የለን እሱ ይኽርዳእካ ምስጓል ዓርባ ሓዲሮም ሲ ቀዳም ንግሆ ኣንሶላ ዝሓፅቡ በቃ ንሶም ከምኡ ኮይኖም በቃ ኣብዚ ሚድያ ሪኢኻ ተነፂሎም እታ ሚድያ ዝኸፈትዋ ሽዑ በቃ ክልተ ድዮም ሰለስተ ሰብ ጥራሕ ርኢሎም ኣጠጠው ኢሎም ኣንታ ተደዋዊልኩም ዘይትዛረቡ ኢሎሞም ማለት ተደዋዊልኩም ዘይዛረቡ እንታይ ሚድያ ዘኽፍት ኣሎ ክልተ ሰብ ሒዞም ውዕሉ ማለት ብምንፃል ብዝተፈላለየ ነገር እዩ ዝመፆም ምንፃልሲ ብዝተፈላለየ እዩ ዝመፀካ ብባክግራውንድካ መፀካ ብውራጃካ መፀካ ብሃይማኖትካ መፀካ ብገለ መፀካ ብኩሉም ኣዝን ይለኺዕዎ ሕጂ እቶም ክንልካዕ ዘይንኽእል ግን ከስምዕ ፀኒሑ ናይ ሓደ ሰብ ከስምዕ ፀኒሑ ናተይ እውን ከምኡ ሕጂ ንሕና ግን ክንልካዕ ኣይንኽእልን ኢና ከምዚ ምሻለካ ማዕበል ርኢኻ ደለካ ዓባይ መርከብ እንድሕር ኮይና ዝኾነ ማዕበል ነቕነቕ ኣየብላኒ ከምኡ ስለ ኮይንና ፀናሕና ሽኻልና ነዊሕ ስለ ዝኾነ ወላ ሓንቲ ክንከውን ኣይከኣልናን ማለት ስለዚ ኣብዚ ተነፅሎ ዝገነፎም ሰባት ብጣዕሚ እዮም ዘደንግፁኻ ሕጂ ዝፈልጥዎን ዘይፈልጥዎን እዮም ዝዛረቡ ዝመፅኦም በቃ ትማልፁም ደኾኑ ፀኒሖም ገለ ኾኑ ፅንሕ ኢሎም ከዓ እንታይ ከም ዝኾኑ ኮይኑ ቋንቋም ንዖም እዮም ዝመስሉ መልክዖም ንዖም እዮም ዝመስሉ ኩሉ ትርኢቶም ማለት ስለዚ ከምኡ ኮይኖም እውን ከኣትዉ ክእሉ ከምና ናይ ዕቋጋወር ደርፊ እኳ ምነው ኢሎም እንታይ ብለካ መሲልካ ኣብ እሲ በቃ ከምዚ ገይሩ ከምዚ ክገብረናይ ኣታ ዝገበረካ እቲ በስመራ ዘሎ ስርዓት ዳ እምበር ኣብ ዋላ ሓንቲ ይገበሩ ንህዝቢ ኤርትራ ከምዚ ናይ ትግራይ ክገብረናይ ዘየለሞ ዘይተገብረ እዚ እኮ ፍርሒ እኮ ኣብቲ ዘይተገብረ ነገር እዩ ሰብ መፂ ዘፍርሓካ ሕጂ ከምዚ ካብ ሚድያ ካብ ገለ ዝተነፀሉ ብኩሉ ይንፀሉ ማለት ፊት ኣይገብሩን እዮም ኣብ ኤርትራ ፊት ክትገብር ኣይትኽእልን ኢኻ ኣብ ኣዲስ ኣበባ ተወሊድካ ኣብ ገለ ተወሊድካ ኣብ ኤርትራ ኣብቲ ፖለቲካ ፊት ክትገብር ኣይትኽእልን ኢኻ እቶም ፊት ንገብር ወላ ፅባሕ ንጎ ድሕሪ ኢሳያስ ፊት ንገብር ንሕና ኢና እቶም ስልጣን ንሕዝ ንሕና ኢና እቲ ኩሉ ነገር ንገብር ንሕና በዓልና ኢና ካልእ ሰብ ክመፅእ ኣይክእልን እዩ እነግረኩም ኣለኹ ማርክ ማይ ወርድ ካልእ ሰብሲ ኣብታ ስልጣን ክመፅእ ኣይክእልን እዩ ኣብታ ፖለቲካ ክመፅእ ኣይክእልን እዩ እነግረኩም ኢና ዘለና ብደገን ብውሽጢን ዋድዳ ኢና ዘለና ከማ ኢና ቀንዲ ስራሕና ከማ ንሳእ እልፊ ዓኳይ ዝነበርኩም እልፊ ክስታይ ዝነበርኩም መፂኹም ዳ ስልጣን ክትሕዙ መይትና ኣለና ምነው ትብሉ ነበርኩም ሰባት መፂኹም ስልጣን ክትሕዙ በቃ ፖለቲካ ክስታ ክትኮኑ ኣይትሕሰብዎ
بوشتي أبراهام بدقة نحن لنا تسرعنا اجي ازسي نسر حلو سلازلنا سقم زبالي لن كما يقرنا النطقو كما يقرنا نفرسو كما يقرنا النطقو كل نجر سريحنا هنا لذي منو ندابله نسمر هذا أتو ولا حد سب يلا ولا حد سب كله يكلم منو زول تقوينها بعلنا هنا نقطو تقرين عند زاربنا ما لذ كم زي مثل زلوا تمتنو تصلكم كا حنا جوهم اي تزختم ناوي مسابل لمن قال زغل سام عركي نقفتا ودي تسفش في العركي لمن قال من بلا انا ارمي لي كتعطني مسير ميلاد ودي تسفش ودي بالو ده حال غير يمسك تسفش نمد شو مخن كدبو موني ابريش ابريش ابوسك ابريش كي تتعرف كعركو كي تتعرف ك لا تعرف اوكي انتي تعرف اللي ويت هي نحنا كو سوين تعرفن حسابنا بعلكو نوعاتهم كاب تعرفن لعلي ما عنطم زغرصم افت بوليتيكا خنزارب كلنا حقي يوزي خور حاونا تسفاي قاليسو وين ولا ابزي عبي سواي تواهيلوس ኢትዮጵያ ፈሪሳ አንተ ያለው ዋዶ ገለዶ እዙ ቆይ ተጸልይት ማለት ካብዝን ለዓል ጸልይት ዶታሊ በትስተብሃለ ማለት እዩ አነ ዘወልኮ ይሆንን ማለም ዘወልዎ እዮም ዞም ሰዋይ ስለዚ ዓቢ ሰዋይ ተባሂሎም ወላድ ተባሂሎም ኢትዮጵያ ፈሪሳ ተቆርሚማ ተሸርሚማ ኹልከሎ ንቶም ደቆም ደቅደቆም ታይም ዝሕልፍ ዘሎ በዓል ንሳቶም ዘምሃርዎም ኣብሳዋዩ እቲ መንእሰይ ኢትዮጵያ ምስ መጸ تتعيسو بعل راس تسمى زمهورنا تصليت حزب تግራይ حزب ኢትዮጵያ كمزي خونن تصليتنا تماهرنا عبينا يقرتا غورنا خويم زلونا ኤርትራውያን ናና አነኩም ኤርትራ ማዓትኩ ዕርኽቶ ያለውን ይቅርታ ግበሩልና ከምዚ አይትመስሉና ነርኩም በቃ በላዕት ሰብ ኢሎም የማምሂሮምና ኮይም ዝብሉና ኣብዝ ዕርኽትና ኤርትራውያን ስለዚህ እቶይ መንእሰይ ተቀይሩ ትሪ ኣለኻ ተቀይሩ መንእሰይስ ክንደይ ነገር ወላ ተስፋይራዮ ካፍቶም ተቀይሩ መንእሰይ ሓድሽ ትውልዲ ዝጠንበወነ ሃይለ ስላሴ ትውልዲ ግን ጠንቢ ተሪፉ ራዮ ዓዲ ትፍረሰልካ ኩ ህዝቢ ይፍረስ ማለት ኣነ ናብነት ምስ ኤርትራስ ሓቂ ተስፋይ ተስፋይ ብለኒ ኣነ አንተ ወይ ታይብለካ ነረሳም ኣብዚ ገዛ ኤርትራ ክትጉዳውን ሳይደል ያኔ ኤርትራ ተጎዲኣ ማለት ንሕናውን ጎረቤታ ክንጉዳይና ይብለካ ዶ ነረ ንሕና ሕማቕ ምናይን ንፖለቲካ ሻዕብያ ስለ ጸላእናዮ ሕማቕ ስለ ዝገበረ ኤርትራ ትጥፋእ ይንብለና ኤርትራ ምሳና ክትሰርሕ ዕድልና ሓደ እዩ ኢልና ኢና ንዛረብ ሓቂ ተስፋይ ኢትዮጵያውያን ኣይጸልኡናን እዮም ንሕና ኢና ንጸልኦም ዝበለኩም ሓቂ ካብዛ ተወግሕ ኣብዛ ገዛ እዚኣ ኩሉ ግዜ ኣቲና ንዛረባ ብሓንሳ ንኹል ዕድልና ብሓንሳ እዩ ይኣኽለና ይኹሉ ኣብ ኢትዮጵያ ትደልይዎ ረብሓ ኣሎ ኣብ ኤርትራ እንደልዮ ረብሓ ኣሎ ናይ ሓባር ጸላኢ ሓደ ተኸይና እዩ ከም ህዝቢ ንቕጽል ጎረባብት ስለ ዝኾንና እቲ ካሃባን ፖለቲካ ንልመዶ ጦርነት ጥራሕ 100 ዓመት 60 ዓመት 70 ዓመት ታገብረልና ንብል ንዚዩ ስለዚ ኢትዮጵያውያን ከምቲ ተስፍሽ ዝበሎ ንሶም ሳይጸልኡናን እዮም የሳይ ንጸልኦኩምን ንሕና ዳ ሓቆፍት እንዲና ሓደ እዚዩ ካልኣይ ተጋሩ ናብ አዲስ አበባ ኸይዶም ገለ ኸይዶም ጽርግ ይበሉ ዓዶም ኮይ ታይዳ አስመራ ዶ መጽምካ ናብ አስመራ ዳ ዒፍ ትግራይ ናብ ዝኹሉ ጦርነት ክትኮስ ተጋግያ ናብ አስመራ ይኸደትን ናብ አዲስ አበባ ናብ በዓል ባህር ዳር ናብ በዓል ዓፋር ነፊራ ኸይዳታ ዒፍ ናይ ትግራይ ጩርታት ናይ ትግራይ ኩለን ነፍራ ኸልዋ ብቪድዮ ቀዲሕ ማርያምና ናብ ኤርትራ ሲ ተጋግያ ካርታ ሰሳሓይታስ ናብ አስመራ ናብ ኤርትራ ዝኸደት የላ
ناو كل جزاي ويسراي وحماسين زخدت يلا بقولن عفار جيرن أديس أبابين أتين أفتو صبق ختما بقى دبي زمسل كتما أو بقى سرناي خم كيف نقول عس سكوتات دروي وهوتيلات جلملتات يولع بقى سلازي عيف تقرأ كواسنا بإرتراي خدته أخونا السب مالتي إرتراون بعلو 4-5 دولار بعل مقوي نخفلو يصاوتوا لي يمزلو نابت إثيوبيا يزمت زلو سلازي تسرعات مقوام كالي حزب إرتران جين حاونا أيو ناتنا أيو إرتراون ناتنا ناتنا هاجرنا أيو بحرنا أيو حزبنا إينا نبل زلنا حاقوفتينا ندادي خالك مسانا يتخونن بحري بالكان حزبي يكون كان حاوي يكون كان زبل زلو كم بعراس تسمى زمهرو استقاقي من اسي أنا تمنسي أدنيقكم بايزوي إرتراويان بزقات أمري مناسي إرتراويان you are so brilliant بقى game changer يخم نتسلام ناي مصرق أفريقيا نتوى مغيرو يخم اتوم أرقتو ترأيوهم أو زعيقهم مريتهم يمدلهم انكو عن السخاتكم كابز مرات حنقول تقلاقلكم بعل تسفش بتعمي I admire you to the fullest بتعمل نغاكا اتي شقر بعل identify جيركايو نايتي تبلحتاو شقر ناي هزبتات زمتص زولو أكالات من يوم زبل بي تنتين كايو ازي خا سلام زمتص نزي نحنا مس مناسي إرتراينا نقالس مس دليت لوطي نا إرترا مس دليت لوطي ناي تግራይ ناي إثيوبيا إنا بحنسا عدلنا ازي فيتشر ازي ويزي كارنت زولو إيرا زمن ازي ناتنا إمبر ناي تزعق زمرته زارغ دورغاغ ود دورغاغ زمن أيخونه دورغاغ نهايل سلاسي نايلومي زمن 21 كتبوسنا اللي أيتخلني خا نإرتراوي يخون نتግራይ يخون بعل دورغاغ ود دورغاغ بتكريستيان كيدو حاتيات صرحكمو تونكول شرحي كفا يكر خبالكم ريبنت غورو كونفيس غورو نسها اتو حانتو غدغاد اغرخم اتيا ابز مصيخم كات زقريت غدغاد زي اتوت اغرخم طلي نابلكم نعنا ختبالعنا نعنا ختوادؤنا نعنا قيمنينت صلئي كتمهرنا حمد بلعو انتي خطرخم ذا تعرفاتكم زلا 10 عامات زي تمل هيوتكم مس እግዚአብሔር زي تعارقوا بوحدسي يا اخلنا زهز زم دقنا زيوم اتعارقنا حدا غيرنا ولا إرترا ولا هاجر تخون كتبلكم مسلكاي هاجر تخون كلاغين باسيد لكم زم دقاي بانك هواي اخلكم بسلام ياخلكم يلكا اكند تمكرس ኢትዮጵያ ታለው ፈራሪሳ ዘላን ባሕላ ኘኘኘኘኘኘ እዚ ቂም በቀላ ተሐሳስባ እንኳዕ በዓል ተስፋይ እንኳዕ ሃም በዓል ሳምታ አዕርኽትና ዘይተቀበልኩም በዓሉ እዚ መድረኽ እዚ ሳም ከፊትዎ ዘሎ ፕሮፌሽናል ጆርናሊስት ኮይኑ ንኹሉ ሓሳብ بحساب يموجت يلزبل إزي تلوت مالت إزي 5 عينت ناي ميديا نصانت برس نصانت أبي إرترا خصفحفح سامي يدلي فقدلو نسيت ميديا زقطاتور من إسيسي أبي إرترا سام عينت سبات نحرب بزي حملنا سب كله حسابي يقلص كله يتعرق كله يصحف بدليتو يزارب بدليتو إهن مهني بهال سلام يمص أو زلوا بحلف حوحات شعبيان زلون كين إهن مهنونا يفكدني ملسن سياسن كو أي سلام يكونات زنورم سيناريو إهن مهن سلازي يفكدي بكا تايدا take it or leave it on the table بكا do or die بكا ويجورا ويدعلا ديخا كم عين الدونك أورو دحركاس فرح بلد مبرزا كيانا زغونت أراكيت زواي زادورغاك فارا زبعلو صليتي بايزو يزقال زي تصرفت سواي بعلو سلت تصرف انا يملسولن زلو غني ترغمولو خاوي خمز مصه ديريفاتيفو كابي ديريفاتيفو زبل ات ديريفاتيو صليتي تغارو تحيتكا ناي مرعاي تغارو ناي منعا تغارو ديوم كحلفولم تغارو ديوم كمهارو
تجارو ديوم أديس أبابا خيرهم سلطان كحزو تجارو ديوم كم زبل بعل إرمياسنا أيا تسمى نايكمو سن هيتريد جلس هيترز بهالبسايكولوجي هيبوكريت زخونة نارسيست زخونة تحساسباي كاوصو نمنتاي تسفاي ودخم زخون نشتي قلعة من اسي صبوقة تحساسبا حيزو نسوم حقفتيهم ايصلؤنا مسوم نتعرق نحنا صليتنا حديقنا مسوم بسرح بانكهابا بالدبلوماسي نسمع مع زلوكم زلو كاوتهم هاري اخي اتي شابعي خبل شامنا بدرقص انيخا نحنا يادق مساتو حدش تولدي لومينا مصينا رديقا قدما يخفل انسي سوانان شدشن ناي إثيوبيا جميرة قدما يخفلي نسخاتكم جن ناي درجي تمكرو زعجز مرة هايل سلاسي عيسكم نتحدش تولدي بليز حما ايتم هروا انتس كم بعل تسفى عينت زلهم مهورات مناسيات إرترا كم بعل سامي ناي نصانت سبات ناي فريدم سبات جن إرترا يبزحلا نسوكم توليكم بأسي يلن طورنت يلن كما هم سبات رح كم بعل سام عينت كم بعل تسفى رح بزحلنا برين بأسرينا